أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب علامات النبوة. بۇ پەيغەمبەرلىكنىڭكى ئالامەتلىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەرلىكىنى بىلدۈرىدىغان ئالامەتلەر بار. بىرمۇنچە ئالامەت. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى باب بۇ، مۇشۇنىڭ ئۈستىدىكى مانا ھەدىسلەر بار. مۇشۇ ھەدىس توغرۇلۇق بىز نېمە قىلىمىز؟ سۆزلەيمىز دەيدۇ ئەمدى. مانا ئالاماتۇن. ئالاماتۇن دېگەن بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇفرىدى ئالامەتۇن بولىدۇ. ئالامەتۇن دېگەن نېمە؟ بەلگە دېگەن گەپ، يەنى ئەلەم دېگەن مەنىدە، ئەلەم دېگەن بايراق، يەنى بىر بەلگە بولىدۇ. چۈنكى بايراقنىڭ ئۆزىنى ئەلەم دەپ ئاشۇنداق ئاتايدۇ، ئەمدى بىر ئالامەت. چۈنكى شۇ بايراق ئارقىلىق شۇ بايراققا كىم ئەگىشىدۇ، شۇ بايراقنىڭكى ئەتراپىغا كىم ئۇيۇشىدۇ، ئۇنى نېمە قىلغىلى بولىدۇ، بايراققا قاراپ ئۇققىلى بولىدۇ، پالان يەرلىككەن دەپ. مەسىلەن، ئالامەتۇن دېگەن، ئالامەت دېگەن گەپ. مۇشۇ يولدا، مانا ئۇ يەر، بۇ يەرگە بارىمىز، ما يەر، ما يەر كېتىدۇ، ئا يەر كېتىدۇ، ما يەر كېتىدۇ دەيدۇ. مانا ئاشۇ بەلگىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئالامەت دەيدۇ. مانا ئالامەت دەپ شۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ما يەردە ئەمدى نۇبۇۋۋەت. نۇبۇۋۋەت دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز ئالدىنقى بابتا، زىكرۇل ئەنبىيا دېگەن گەپنىڭكى ئۆزىدە ئۇ يەردە توختالدۇق. يەنى پەيغەمبەرلىك دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر مۇنچە نېمىلىرى بار، بەلگىلىرى بار. مانا شۇ بەلگىگە قاراپ، بىز، ھە، ما ئادەم رەسمىي پەيغەمبەركەن دەپ نېمە قىلىمىز، بۇنىڭدا ئۇقىمىز. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بەدەن قۇرۇلۇشى، ئەخلاقى ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەبىئىي مانا ئىشلىرى بار. ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا مانا ئەھۋاللىرى بار. مانا مۇشۇ ئەھۋاللارنىڭكى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئۇ مانا بىلدۈرىدۇ. بۇنى چوڭقۇر ئادەم، يەنى چوڭقۇر بىر ئەقىللىق، ئەقىل ھوشى جايىدا مانا بولغان ئادەم، ھېچقانداق بىر يامان غەرەز مەقسەتكە ئادىشىپ قالمىغان ئادەمنىڭكى ئۆزى. مانا بۇنىڭغا قاراپ، ھە، مۇشۇ ئادەم، مۇشۇ ئەخلاق، مۇشۇ بەدەن قۇرۇلۇش، مۇشۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا جەزمەن بۇ ئادەمدە بىر ئالاھىدىلىك باركەن. بىر پەيغەمبەرلىك باركەن، جەزمەن شۇنداقكەن دەپ ئۇقالايدۇ. ئەمما ئۇنى بىلمەيدىغان، تەپەككۇر قىلالمايدىغان، ئەقىلنى ئىشقا سالالمايدىغان، باشقا بىر مەقسەت، مۇنداق بىر نەرسە ئارىلىشىپ قالغان ئادەم بولسا، بۇنى ئۇنى ئۇقالمايدۇ. مانا بۇنىڭدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى مانا بىلدۈرىدىغان جىق ئالامەتلەر بار. شۇنىڭدەك ئىلگەركى كىتابلاردا ھەم بۇنى دېيىلگەن. مۇشۇ دېيىلگەن گەپكە ئاساسەن، شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇنداق نېمىلىرى بار، مانا بەلگىلىرى بار، ئالامەتلىرى بار. مەسىلەن، تەۋرات ۋە ئۇنىڭدىن باشقا ئىنجىل ئۆزگىرىپ قېلىپ قالغان، يەنى ھەممىسى ئۆزگىرىپ كەتمىسىمۇ، ئازراق يەرلىرى قالغان. مانا مۇشۇنىڭدا نېمىلەر بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىلدۈرىدىغان بىر مۇنچە ئالامەتلەرچۇ بار. ئەمدى بۇ يەردە ئالامەت دېدۇق، ئۇنىڭدىن باشقا مۆجىزات دەپ كېلىدۇ. ئەمدى بۇ يەردە ئالامەت ۋە مۆجىزات ۋە شۇنىڭدەك دالائىل دەيدىغان، يەنى دەلىللەر، پاكىتلەر ۋە مۆجىزىلەر ۋە ئالامەتلەر دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، ما يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر قانچە سۈپەتلىرىنىڭكى ئۈستىدە توختالدۇق. مانا شۇ بابنىڭ ئۆزىدە پەيغەمبەر بولۇش قانداق، مانا پەيغەمبەر بولغان ۋاقتى قانداق بولغان، قايسى ئايەت باشلانغان، ئۇنىڭكى تەبىئىي ئەخلاقى قانداق، ئۇ بەدەن قۇرۇلۇشى قانداق دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇ يەردە نېمە قىلغان، توختالغان. ئەمدى ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالامەتلىرى دېدى. ئۇنىڭدىكى بابنىڭكى ئۆزىدە مۆجىزات دېدى. ئەمدى بۇ مانا، ئالامەتلەر، مۆجىزات ھەر ئىككىلىسى بۇ يەردە پەرق-پەرق قىلىدۇ، ئىككىسىنىڭكى ئىشلىتىشى باشقا. ئەمدى بۇ يەردە ئالامەت دېگەن گەپنىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ئەمدى ئالامەت دېگەن گەپ شۇ بەلگىگە شۇنداق قاراپلا، بۇ بەلگە، ئۇنى قاراپ، ھە، مۇشۇنداق دەپ ئوقۇدۇ. سەن بۇنىڭغا ئوخشاش بىر نەرسە كەلتۈر، سەن بۇنىڭغا ئوخشاش بىر نەرسە كەلتۈرەلمىسەڭ، مەن ئاشۇ دېگەن گېپىم راست دېگەن گەپ بولۇپ، مۆجىزە بولىدۇ. مۆجىزە دېگەن شۇ. مۆجىزىنىڭ ئۆزىنى ئۇ ئادەم، يەنى پەيغەمبەر ياكى بىر ئادەم بولغان ئادەم ئۆزى بۇنى كەلتۈرىدۇ. كەلتۈرگەن ۋاقتىمىزدا مېنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىمنى بىلدۈرىدىغان مانا بەلگە، دەلىل، ھۆججەت مانا مۇشۇ. ئانداق بولغاندىكىن سەن مېنى پەيغەمبەر ئەمەس دەيسەن. ئەمەس دېگەندىكىن سەن بۇنىڭغا قارىتا بىر دەلىل كەلتۈر. ئانداق بولغان ماڭا ئوخشاش بىر نەرسە كەلتۈرۈپ باق ئەمىسە، مەنمۇ ساڭا ئوخشاش ئىنسان دېگەن بولۇپ، بۇ مۆجىزە بولىدۇ. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ مۆجىزە خاراكتېرلىك مۇشۇنداق ئىشلىرى بار. مەسىلەن، ئاينىڭ يېرىلىشى ۋە ھاكازا، مۇشۇنداق. يەنى بۇ بابتا شۇنىڭغا ئالاقىدار بولغان، مۆجىزىگە ئالاقىدار بولغان مۇشۇ ئىشلارنى بۇ يەردە نېمە قىلىنىدۇ؟ سۆزلىنىدۇ. ئەمدى سۆزلەنگەندىن كېيىن بۇ يەردە يەنى ئارىلاشتۇرۇپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، سۆزلەيدىغان گەپ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جىبرىئىل كەلگەن ئىدى. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، يەنى پەيغەمبەر بولۇپ، مانا بۇ شۇ 13 يىلدىن كېيىن، يەنى 53 ياشقا كىرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كېلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنەس رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەتچى قىلىدۇ. ئەمدى ما ۋەقەنىڭكى بولۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تېخى ئېمىتىۋاتقان ئانىسىنىڭكى قېشىدا ئويناۋاتقان ۋاقتىدا بولغان گەپ. يەنى 2 ياش، 3 ياش، 3-4 ياش ۋاقىتتىكى، يەنى 2 ياش، 3 ياش ئەتراپىدىكى گەپ. ئەمدى بۇ گەپنى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىشى شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان، ئۆزى دەپ بەرگەن بىر قانچە قېتىم. مانا مۇشۇنداق بولغان دەپ ئۆزى كۆرگەندەك مۇشۇنداق نېمە قىلغان، بۇنى رىۋايەت قىلغان. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر جىبرىئىل. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويناۋاتىدى، غىلمان، يەنى كىچىك بالىلار بىلەن. كىچىك بالىلار بىلەن ئاشۇ ھەلىمە دېگەن ئاشۇ ئايالنىڭكى مەھەللىسىدە، يەنى قۇرەيشنىڭكى ئەمەس، باشقا بىر مەھەللە بار. شۇ يەرگە ئاپىرىپ بېرىپتۇ، ئەمدى ھېلىقى چوڭ دادىسى ئابدۇلمۇتەللىپ. ئاشۇ يەردە نېمە قىلسۇن، ئەرەبلەرنىڭكى ئادىتىدە قانداق دېسە، بالىنىڭكى ئۆزى شەھەردە ئوبدان چوڭ بولمايدۇ، ئەخلاقى ئوبدان بولمايدۇ، باتۇر، مۇنداق قورقمايدىغان، جاسارەتلىك بولمايدۇ شەھەردە ياشىغان. بۇنى ئاشۇ يېزىدا، يېزا قىشلاق سەھرادا ياشاپ چوڭ بولسا، ئۇ يەرنىڭكى ھاۋاسى، مۇھىتى ياخشى. ئۇ يەردە چوڭ بولغان بالىنىڭكى ئۆزى، مەسىلەن، ھايۋاناتلارنى، ئۇنى بۇنى كۆرۈپ، شۇ ئارقىلىق يۈرىكى رەسمىي توختاپ، باتۇرلۇق، مۇنداق بىر تەرىپى چىقىدۇ، بولىدۇ دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەرەبلەر مۇشۇنداق بىر ئادەتكە ئاساسەن، بالىلىرىنى ئاساسەن شەھەردە چوڭ تۇغۇلغان بالىنىڭ ئۆزىنى ئاشۇ يېزىغا، بىر يەرگە بىر ئايالنى تۇتۇپ، ئېمىتىپ، ئاشۇنداق بىر چوڭ قىلىپ بەر دەپ ئاپىرىدىغان گەپكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا ئابدۇلمۇتەللىپ دېگەن تاغىسى، نېمە، بۇ چوڭ دادىسى مانا ھەلىمە دېگەن ئايالنىڭ قېشىغا ئاپىرىپ بەردى. ئاپىرىپ بەرگەندىكىن ئۇ يەردە ئەمدى ئۇ ماڭغۇدەك بولىدۇ، ماڭغۇدەك بولغاندىن كېيىن چوڭىيىدۇ، چوڭغۇدەك، ماڭغۇدەك بولۇپ 2 ياش، 1.5، 2 ياش، 3 ياش ئەتراپىدا. شۇنىڭ بىلەن كىچىك بالىلار بىلەن، يەنى غىلمان، يەنى كىچىك بالىلار بىلەن ئويناۋاتىدى. مانا تۇتتى. بۇ جىبرىئىل شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۇتتى. كاپ تۇتۇپ تۇتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېكايە قىلىپ دەپ بەرگەندىن كېيىن بۇنى دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن يىقىتتى. بۇ جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ چاغدا يىقىتىپتۇ. كىچىك تېخى ئۇ بالا. شۇنىڭ بىلەن يادى. جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەلبىنى يادى. ئەمدى يۈرىكىنى يارىدۇ. يۈرىكىنى يارغاندىن كېيىن، يەنى كۆكسىنى، ئۇنىڭدىن كېيىن قەلبىنى ئالىدۇ. قەلبىنى ئېلىپ، قەلبىنى سىرتقا ئېلىپ، يەنى ئۇ يەرگە قەلبىنى ھەم يارىدۇ. يارغاندىن كېيىن چىقىرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى جىبرىئىل شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، قەلبىدىن شۇ بىر ئەلەق، بىر نەرسىنى چىقىرىدۇ. يەنى ئەلەق چاپلىشاڭغۇ، مۇشۇنداق سۇيۇق، چاپلىشىدىغانغا ئالاقە دېگەن چاپلىشىۋالدى دېگەن گەپ. يەنى شۇ يۈرەككە چاپلىشىدىغان بىر ماددىي بىر نەرسە باركەن. يەنى يۈرەكنىڭكى ئىچىدە، يۈرەك گۆشتىن پەيدا بولغاندىكىن، تەركىب تاپقاندىكىن، بۇنىڭكى ئىچىدە ھەر خىل نېمىلەر بار. شۇنىڭ ئىچىدە ئەلەقە دەيدىغان بىر خىل ھەر ئىنساننىڭكى ۋۇجۇدىدا بۇ بار. ھەر بىر ئىنساننىڭكى ئەلەقە چاپلىشىپ تۇرغان بىر نەرسە باركەن. شۇنى چىقىرىدىكەن. شۇنى چىقىرىپ دەيدۇ جىبرىئىل، مانا بۇ شەيتاننىڭكى نېسىۋىسىدۇر سەندىن. يەنى سېنىڭكى، سەندىن شەيتاننىڭ نېسىۋىسى مۇشۇتى دەپ، ئاندىن كېيىن ئۇنى چىقىرىۋاتىدۇ. ئۇنى تاشلىۋاتىدۇ. ئۇنى تاشلىۋاتىدۇ. ئاندىن كېيىن يۇيىدۇ، مانا ئۇنى تاشلىۋېتىپ، ئاندىن كېيىن يۇيىدۇ شۇ جىبرىئىل شۇ يۈرەكنى. بىر داستا، مانا بۇ ئالتۇندىن بولغان بىر داستا، زەمزەمنىڭكى سۈيى بىلەن بولغان، ئالتۇندىن بولغان بىر داستا. شۇ داستىن سۇنى ئېلىپ، زەمزەم سۈيى بىلەن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بۇنى يۇيىدۇ. يۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا يەملەيدۇ. شۇ جىبرىئىل شۇ ھېلىقى يۈرەكنىڭكى ئۆزىنى ياغاندىن كېيىن، ئۇ يەردە ئۆز جايىغا نېمە قىلىدۇ؟ يەملەيدۇ. يەنى يەملەپ، لامە يەلۇمۇ دەيدۇ. يەنى مۇنداق تىكىپ، يەملەپ، مۇشۇنداق قىلغانلىقىنىڭ ئۆزىنى. ۋە ئىئادە قىلىدۇ، شۇ جىبرىئىل شۇ يۈرەكنىڭ ئۆزىنى ئۆز ئورنىغا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆكسىنىڭكى ئۆز ئورنىغىچۇ قويىدۇ. دەيدۇ ئەمدى. كەپ مۇشۇنداق ئىش بولىدۇ. مۇشۇنداق ئىش بولغاندىن كېيىن قالغان كىچىك بالىلار بىللە ئوينىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن كىچىك بالىلار كېلىدۇ، ھالىتىكى يۈگۈرىدۇ بۇلار. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئېمىلداش ئاپىسى بولغان، يەنى زىئرى، يەنى ئەمدۈرۈۋاتقان ئاپىسى بولغان ھەلىمەنىڭ قېشىغا يۈگۈرۈپ كېلىدۇ. يۈگۈرۈپ كېلىپ ئۇلار دەيدىكەن، جەزمەن مۇھەممەد ئۆلتۈرۈلدى. دەيدۇ. ئەمدى بىر ئادەم كېلىپ، بىر ئادەم سىياقىدا ئۇ كىم ئىكەن ئۇقمايدۇ-دە، شۇ يەردە كاپپا تۇتۇپ، ئۇ يەردە ئاپىرىپ يۈرىكىنى يېرىپ، ئۇنىڭ ئىچىدە ئاشۇ قەلبىنى، يۈرەكنى ئېلىپ، مانا ئاشۇنداق قىلغاندىكىن بۇلار ئەمدى ئۆلدى دەپ يۈگۈرۈپ بېرىپ ئاپىسىنىڭ قېشىغا دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئۆلتۈرۈلدى دەپ ئاندىن كېيىن بۇلار رەسمىي بۇ كىچىك بالىلار ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قارشى ئېلىۋالىدۇ. ۋاھالەنكى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەڭگى شۇنداق ئۆزگىرىپ كەتكەن ئىدى. مۇتەنەففە، نەفى دەيدۇ، يەنى بەك، يەنى مۇتەنەققى، نەقى. يەنى نەقە دېگەن سۇ توختاپ بىر يەر سەل ئۆزگىرىپ كەتتى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رەڭگىنىڭكى ئۆزى سەل ئۆزگىرىپ كەتكەن دەيدۇ. ئەمما ئۆلمەپتىكەن. دەپ مۇشۇنداق بىر ۋەقەنى شۇ ھېكايە قىلدى. دېگەندىكى دېدى ئەنەس. بەس بېرىپتىمەن، كۆرۈپتىمەن. ئاشۇ مىخيەت، ئاشۇ تىككەنلىكنىڭكى ئىزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆكسىدە. پەيغەمبەر كۆكسىدە مۇشۇنداق تىككەن بىر نەرسە تىككەنمىدۇ، بىر ئىز باركەن. مەن شۇنىچۇ كۆردۈم، كۆردۈم دەپ ئەنەس رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق شۇ رىۋايەت قىلغان. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم ئۆزىنىڭكى سەھىھ مۇسلىم دېگەن كىتابىنىڭكى ئۆزىدە بۇ يەردە شۇ رىۋايەت شۇ قىلغان. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر ئالامەتنىڭكى بىرسى مۇشۇ. ئەمدى بۇ يەردە ئەڭ مۇھىم بولغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زادى مۇشۇ كۆكسىنى يارىتىلغان، يەنى كۆكسىنى مۇشۇ يارغاننىڭكى ۋەقەسىنى ئۈچ قېتىم دەيدۇ بەزەنلەر، بەزەنلەر ئىككى دەيدۇ، يەنى بىر قانچە قېتىم بولغانلىق مۇشۇنداق بىر ئېھتىمالى بار. ئەمدى بۇ يەردە ئەڭ مۇھىم بولغىنى ئىنساننىڭكى قەلبىنىڭكى ئىچىدە شەيتان ئازدۇرىدىغان بىر خىل نەرسە باركەن. يەنى نېسىۋى. شەيتان ئاشۇ نەرسە ئارقىلىق، يەنى ئاشۇ نەرسە ئارقىلىق ئىنسانلارنىڭ قەلبىگە كىرىپ، شۇ نەرسىنى، مانا ئاشۇنى مەركەز قىلىپ، ئاشۇنى تۇتۇپ، ئاندىن كېيىن شەيتان ئازدۇرىدىغان، مانا ھەر خىل ئىشنى شۇ قىلىدىغان، مانا مۇشۇ ئىشنى شۇ قىلىدىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىنسان بولغاندىكىن، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭ ئۈستىگە كەلگۈسىدە مانا چوڭ بىر ۋەزىپىنى ئۈستىگە ئالىدىغان بولغاندىكىن، يەنى ئىلاھىي ئامانەت، بۇ قاتاردا ئاندىن كېيىن ئاللانىڭكى ھېكمىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ قەلبىدىن شۇ شەيتان تۇتقا قىلىدىغان، يەنى ئاشۇ يەردىن كىرىپ ئاندىن كېيىن ئىنسانلارنى ئازدۇرىدىغان بۇنداق بىر ئالامەت ئېلىپ تاشلىۋاتقان. مانا بۇنداق قىلىش ئارقىلىق كەلگۈسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇپ، يەنى ئاللانىڭ سۆزى يەتكەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇ شەيتان ئازدۇرۇپ، ئۇ بۇنداق قىلمايدىغان، بۇنداق ھالەتكە شۇ ئەكەلگەن. مانا بۇ، بۇنىڭ ئۈچۈن بۇ ئىشنى شۇ قىلغان. بۇنىڭدا ھېكمەت مانا مۇشۇ. ئەمدى بۇ يەردە دېمەك، ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدا، ئىنسانلارنىڭكى قەلبىدە، يەنى ۋۇجۇدىدا شەيتان قانداقكى قان ماڭغاندەك ھەممە يېرىدە بار دېدى. يەنى قان نەدە ماڭىدۇ؟ قاننى بەدەندە ھەرىكەتلەندۈرۈپ بېرىدىغان نەرسە نېمە ئۇ؟ يۈرەك. مۇشۇ يۈرەك ئاساسىي ھەرىكەت قىلىپ، ئاشۇ بەدەننىڭ ھەممە يېرىگە يەتكۈزۈپ بېرىدىغان گەپ. يەنى، دېمەك، شەيتاننىڭ ئۆزى ئىنساننىڭكى شۇ قەلبىگە كىرىش ئارقىلىق، مانا قان ئاشۇ ۋۇجۇدتا نەگە بارغان بولسا، شۇ يەرنى ئاساس قىلىپ، قەلبىنىڭكى ئىچىدىكى ئەرەق، ھېلىقى كىچىككىنە بىر گۆش، چاپلا شاڭغۇ، مانا ئاشۇ نەرسە ئارقىلىق شۇ يەردە كىرىپ، شۇ قان نەگە بارسا، يەنى ئىنساننىڭ مەنىۋى ھەممە ئەمەللىرىگە بارسا، قان پۈتۈن يەرگە بارغاندەك مۇشۇنداق نېمە قىلىدۇ دېگەن گەپ، ئازدۇرىدۇ دېگەن گەپ. مانا ئۆشە ۋەسۋەسە كىرىپ، يەنە ئۇنىڭغا كىرىپ، پۈتۈن دىنغا قارشى، ئەخلاققا قارشى، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاغا، مانا ھەقىقىي مۇئمىن بولۇشقا، مانا قارشى پۈتۈن ئىشلارنى ھەممىنى قىلدۇرىدىغان گەپ. مانا ھەممە ئىشىدا بار، ئىمانىدا بار، نامىزىدا بار، ئوقۇۋاتقان زاكىتىدا بار، قىلىقىدا ھەممە شەيتان بولىدۇ. يەنى دېمەك، مۇشۇ ئىنساننىڭكى ۋۇجۇدىدا شەيتاننىڭكى كىرىدىغان بىر يوچۇق باركەن. يەنى بىر نەرسە باركەن. بۇ قانداق بولىدۇ دېسە، مانا شۇ يوچۇق مەركەز قىلىش ئارقىلىق ئاشۇ يەردىن ئاندىن كېيىن ئىنساننىڭ ۋۇجۇدىغا كىرىپ ئازدۇرىدىكەن. بۇ قانداق بولىدۇ؟ مەسىلەن، ئىنسانلار ھازىر ياساۋاتقان نەرسىلەر بار. مەسىلەن، شۇ سانائەت زاۋۇتلاردا ھەر بىر نەرسىنىڭكى شۇ قالغان بىر ئۆمرىنى بۇ بىلىدۇ. شۇ ياسىغان ئادەمنىڭ ئۆزى يا 3 يىل، يا 4 يىل، يا 5 يىل. نېمە ئۈچۈن؟ چۈنكى شۇ ياسالغان ئاشۇ ماددىنىڭكى، ئاشۇ ئۈسكۈنىنىڭكى ئۆزىدە بىر خىل شۇ يىلغىچىلىك ياشايدىغان بىر نەرسە بار، ئۇنىڭدىن كېيىن مانا پالان ئىش بولۇپ، ما يەردىن تۇتۇپ، ما يەردىن چاتاق چىقىدۇ دەپ ئۇنى بىلىدۇ. يەنى ئۇنى بىلىدۇ. شۇڭا گارانتىيە، كاپالەت دەپ، يەنى 3 يىل، 5 يىل، 7 يىل نېمە قىلىش شۇ. ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭكى ھەممىسىنىڭمۇ شۇنداق نېمىسى بار، مۇئەييەن بىر ۋاقتى بار. بۇ مەلۇم مۇددەت، مانچە يىلدىن كېيىن بۇ كاردىن چىقىدۇ، ئىشلىتىشكە بولمايدۇ دەيدۇ. چۈنكى ئۇنىڭكى ئىچىدە ئاشۇ ھېلىقى ياسىغان ئادەمنىڭ ئۆزى مانا مانچە مۇددەتتىن كېيىن بۇ ئۆلىدۇ دېمەكچى. يەنى دېمەك، ياسالغان نەرسىنىڭكى ھەممىسىنىڭكى مەلۇم بىر، ئاشۇ، يەنى يوقاپ كېتىدىغان بىر خىل نەرسە بار. شۇ يەردە سېسىيدۇ. شۇ سېسىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە ئاندىن كېيىن شۇ نەرسە بۇزۇلىدىغان گەپ. ماددىنىڭكى ئىچىدە. مانا شۇنىڭدەك بىزنىڭكى بەدەنلىرىمىزنىڭكى، مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە كېسەل بولۇشنىڭكى نېمىسى، نەدىن كېسەل بولىدۇ؟ مانا بەدىنىمىزنىڭكى ئىچى، مەسىلەن، جاراھەتلىنىپتۇ يا ئاجىزلىشىپتۇ ياكى ئۇ يەردە ئىلتىھاب، مۇشۇنداق بىر نەرسە بولغان بولسا، مانا شۇ يەردىن سىرتتىن كىرگەن مىكروبنىڭكى ئۆزى شۇ يەرنى تۇتۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە كېسەل قىلىدۇ، ھەممىمىزگە مەلۇم. شۇنىڭدەك ئىنساننىڭكى ۋۇجۇدىدىمۇ شەيتان كىرىدىغان، شەيتان ئۇ يەردە مەركەز قىلىپ تۇتىدىغان جەزمەن قەلبىنىڭكى ئىچىدە مۇشۇنداق بىر نەرسە بار. بۇ ھەممە ئىنساندا بار. مانا شەيتاننىڭ ئازدۇرۇپ، ئاشۇنداق ئىگىلەپ، ئاشۇنداق قىلىشىچۇ شۇ. مانا بۇ مۇشۇنداقچۇ بولدى. شۇڭا شەيتان ئاشۇ يەردە تۇتۇپ ئازدۇرىدىغان گېپى. جابىر ئىبنى سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى جابىر، دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن ھەر ئاينى تونۇيمەن بىر تاشنى مەككىدە. مەككىدىكى بىر تاشنى تونۇيمەن، بېرىتى بۇ تاش سالام بېرىتى ماڭا. شۇنىڭ ئالدىدىكى مەن پەيغەمبەر قىلىپ ئىبىرىلگەنمەن. مەن پەيغەمبەر بولۇشتىن ماڭا داۋاملىق سالام قىلدى، ئەسسالامۇ ئەلەيكۇم يا مۇھەممەد دەپ. مەن بۇنى جەزمەن نېمە قىلىمەن؟ تونۇيمەن. يەنى جەزمەن مەن ھەر ئاينى تونۇيمەن، بۇ تاشنى ھازىرمۇ تونۇيمەن. مەن پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن جانسىز بولغان بۇ قاتتىق جىسىم، يەنى تاش، ماڭا نېمە قىلدى؟ سايىل قىلدى. نېمە؟ سالام قىلدى. سالام قىلغان ئادەم سالام قىلدى دېگەن گەپ، ئاۋاز چىقىدۇ دېگەن گەپ، مۇنداق ئېڭىشىدۇ دېگەن گەپ. يەنى شۇ تىلى يوق، جېنى يوق نەرسىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاۋاز چىقىرىپ، ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەسسالامۇ ئەلەيكە دەپ، مانا ئېڭىشىپ ھەرىكەت قىلىپ مۇشۇنداق قىلدى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنچۇ بولاتتى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بۇ؟ پەيغەمبەر بولۇشنىڭكى ئالامىتى، بەلگىسى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، جەزمەن ئەھلى مەككە سورىدىلەر ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇكى كۆرسەتكەي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بىر بەلگىنى، بىر ئايەتنى. يەنى ئايەتمۇ ئالامەت دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر بەلگىنى كۆرسەتسۇن بىزگە، دەپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئاينى ئىككى پارچە قىلدى دەيدۇ. ئىككى پارچە قىلىپ كۆرسەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مۇبارەك قولى بىلەن چىققان ئاشۇ ئاينىڭ ئۆزى ئەنە جەنۇب تەرەپتە بولىدۇ. مۇشۇ يەردە جەنۇب تەرەپتە چىقىدىغۇ ئەمدى. شۇ ئاينىڭكى ئۆزىنى شۇ قولى بىلەن شۇنداق، شۇنداق، مۇنداقلا قىلغاندىن كېيىن بۇ ئىككى پارچە بولۇپ كەتكەن. ئىككى پارچە بولۇپ كەتكەن. ھەتتاكى كۆردىلەر ئۇلار ھىرا دېگەن تاغنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا ھىرانىڭكى ئۆڭكۈرىنىڭ ئىچىگە كىرىپ بىر مۇددەت ئاشۇ ئىبادەت قىلغان بىر تاغ بار. مانا تاغنى كۆردىلەر. شۇ ئىككى پارچە ئاينىڭكى نېمىسىدە، ئوتتۇرىسىدا. ئىككى پارچە ئاينىڭ ئوتتۇرىسىدا، بىرسى ھىرانىڭكى ما تەرىپىدە، يەنە بىرسى ما تەرىپىدە شۇ كۆرگەنتى. كۆرۈپ، مانا مۇشۇ ئايەتنى كۆرۈپمۇ بۇلار بىزنى نېمە قىلدى؟ سېھىر قىلدى، جادۇگەرلىك قىلدى، بىزنى كۆزىمىز بويىدى، ئالدامچىلىق قىلدى دەپ، مۇشۇنىڭ ئۈچۈن ئۇلار ئىمان ئېيتقىلىچۇ ئۇنىمىغان. مانا بۇ ۋەقەنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىمۇچۇ دېيىلىدۇ. مانا مۇشۇ ئالامەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى، ئالامىتى. ئەمدى ھازىر ئىنسانلار ئايغا چىقتى. راست شۇنداقمۇ؟ شۇنداق دەۋاتىدۇ. شۇنداق بىر، ئاشۇنداق بىر پارچىلانغان بىر ئىز باركەن دەپ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ زاماننىڭكى ئۆزىدە مەن شۇ مەككە رايونىنىڭكى ئۆزىگە بۇ ئالامەتنى ئاشتاقچۇ كۆرسەتكەن. ئۇ ئاينىڭكى ئۆزى، ئۇ يەرگە چىققان ئاينىڭكى ئۆزى ھەممە يەردە كۆرۈنىدۇ. مەسىلەن، ئۇ ئاي، مەسىلەن، 14 كۈنلۈك يا 10 كۈنلۈك يا 13 كۈنلۈك بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى بۇ ئاينىڭكى ئۆزى باشقا يەردىكى ئىنسانلار كۆرگەنمۇ؟ نېمە ئۈچۈن باشقا يەردىكى ئىنسانلار كۆرمەيدۇ؟ ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا يەردىكى ئىنسانلار، مەسىلەن، بىزنىڭكى رايونلىرىمىزنىڭكى ئۆزىدە دەيلى. مانا بۇ مەككە بىلەن بىزنىڭ رايونىمىزنىڭكى ئوتتۇرىسىدا 3-4 سائەت پەرق قىلىدۇ. ئانداق بولغاندىكىن، بىزنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شەرق تەرىپىدىكى ئىنسانلارنىڭكى ئۆزى، ئۇ مانا ئۇ ھېلىقى، مەسىلەن، خۇپتەندىن كېيىن ياكى تۈنتەڭ بولاي دېگەن ۋاقىت بولسا، ئۇ يەردە ھەممە ئادەم ئۇخلاپ، شۇ تاڭ ئاتاي دېگەن ۋاقىت بولغان بولىدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى ئاينىڭكى قانداق ئىكەنلىكى دىققەت قىلمىسا، ئۇنى ئۇقمايدۇ ئەمدى. شۇڭا ئۇقماسلىق باشقا تارىخ كىتابلاردا يېزىلمەسلىكىنىڭ سەۋەبى شۇ. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، يېرىلغان ئىدى ئاي، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئىككى پارچە بولۇپ يېرىلغان ئىدى. بىر پارچە بىر تاغنىڭكى ئۈستىدە، يەنى بۇ ھېلىقى ھىرا تېغىنىڭكى ئۈستىدە، يەنە بىر پارچە شۇ تاغنىڭ سەل تۆۋەن تەرىپىدە. مۇشۇنداق ئىككى پارچە بولۇپ كەتكەن، دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، ئىشھەدۇ، گۇۋاھ بولۇڭلار. مانا كۆردۈڭلارمۇ؟ ماڭا گۇۋاھ بولۇڭلار. مەن مۇشۇنداق قولۇمدا نېمە قىلىش ئارقىلىق مەن ئىككى پارچە قىلدىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېگەن دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى ئەبۇ جەھىل. ئايا توپا قىلامدۇ؟ مۇھەممەد ئۆزىنىڭكى يۈزىنى توپىدا. مانا سىلىنىڭكى ئوتتۇرىڭدىمۇ ئاشۇنداق توپا قىلىپ، يەنى ناماز ئوقۇمدۇ دېگەن گەپ. بۇ ناماز ئوقۇمدۇ دېگەن گەپنى يەغفىرۇ دەپ ئاشۇنداق دېگەن گەپ. يەنى يۈزىنىڭكى يۈزىنى ئېگىپ، مۇشۇ توپىغا ئېگىپ، توپىدا مۇشۇنداق نېمە قىلىدىغان، مۇشۇنداق توپىنى، مانا، توپا قىلىدىغان بىر ئىشىم بارمۇ، پېشانىسى ناماز ئوقۇيمەن دەپ دېمەكچى ئەمدى. يەنى لاي قىلىدىغان، توپا قىلىدىغان ئىشىم بارمۇ؟ سېنى ئوتتۇرىغا قوقماستىن، مانا مۇشۇنداق ئىشنى قىلامدۇ؟ ئۆزىنىڭ مانا دىنى ماۋۇ دەپ مۇشۇ ئىشنى قىلامدۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دېيىلدى ئۇنىڭغا، ھە. بىز مۇشۇ قاراپ تۇرساق، بىزنىڭ ئوتتۇرىدا كىم ناماز ئوقۇيدۇ بۇ؟ ئاشۇ ئۆزىنىڭ پېشانىسى يەرگە ئۈسۈپ، دېمەكچى ئەمدى مۇنداق. دېگەندىن كېيىن دېدى، ئەبۇ جەھىل، لات ۋە ئۇززا بىلەن قەسەمكى، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ چوڭ بۇلىنىڭكى بۇتى ئەمدى. ھەر ئاينى ئەگەر كۆرسەم مەن بۇ مۇھەممەدنىڭ قىلىدۇ شۇ ئىشنى. مەن ئاشۇ ئىشنىكى، يەنى دوڭغۇيدىغان، پېشانىسى توپا قىلىدىغان ئىشنى كۆرسەم، جەزمەن دەسسەيمەن، ئۇنى گەدىنىگە دەسسەيمەن. دەپ شۇ قەسەم قىلدى بۇ ئەمدى. قەسەم قىلغاندىن كېيىن شۇڭا كەلدى. بۇ ئەبۇ جەھىل پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇۋاتىدۇ. ناماز ئوقۇۋاتقان چاغدا كەلدى. ۋە ئۇ مانا دەيتتى، ناماز ئوقۇۋاتىدۇ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا دەيتتى، بۇ ئەبۇ جەھىل. جەزمەن دەسسەيدۇ بۇ ئەبۇ جەھىل، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئۇ؟ مانا دەسسەيمەن دەپ ئاشۇ يەرگە كەلدى ئەمدى. كەلگەندىن كېيىن فما فوجئ، فما فجأهم منه. پەس ئاندىن كېيىن ھەيران قالدۇرمىدى، تۇيۇقسىز بولمىدى ئۇلارغا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ياكى ئەبۇ جەھىلدىن قالغان جامائەت دەيدۇ، ھەممىسى قالاپ تۇردى، مەن باس دەسسەيمەن گەدىنىگە دەپ. مانا بۇلار تۇيۇقسىز بىر ئىش بولدى دەيدۇ شۇ چاغدا. مىگەرلا ئۇلار، مىگەر ئۇ ئەبۇ جەھىلنىڭكى ئۆزى يانىدۇ، ئۆزىنىڭكى تاپىنى تەرەپكە. ئۆزىنىڭكى ئارقا تەرەپكە شۇ يانىدۇ. دەسسەيمەن دەپ يۈگۈرۈپ بېرىپ، ئاشۇ ئاپتوماتىك ھالەتتە، ئاشۇ كەينىگە يانغاننى بۇ تۇيۇقسىز بۇنى كۆرىدۇ جامائەت، قالغان جامائەت. كۆرگەندىن كېيىن ۋە ئۆزىنى مۇتتەقى، ئۆزىنى ساقلايدۇ، ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن. ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن اتتەقا، يەتتەقى دېگەن، ئۆزىنى قوغدايدۇ. ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن بىر نەرسە مۇشتاق قىلىپ قوغداپ، مۇشتاق قىلمىسۇن دەپ مۇشتاق قىلىدۇ. مۇشتاق قىلغاندىن كېيىن دېيىلدى، شۇ ئەبۇ جەھىل، ما لەك؟ نېمە بولدى؟ دېگەندىن كېيىن، بۇ دەيدىكى، جەزمەن مەن بىلەن مۇھەممەدنىڭ ئوتتۇرىسىدا بىر خەندەك باركەن دەيدۇ. ئوتتىن بولغان بىر خەندەك. مەن بىلەن دەسسەيمەن دەپ بارسام، ئىككىمىزنىڭ ئوتتۇرىدا بىر خەندەك، ئوت خەندەك چىقىپ قالدى. قورقۇنچ بىر ئەھۋال ۋە قاناتلار. يەنى قاناتلار نېمە؟ بىر نەرسە قانىتى دېمەك، يەنى پەرىشتەنىڭ قاناتلىرى. مەن ئاشۇنداق بىر نەرسە كۆردۈم. مەن شۇ كۆرۈپ شۇڭا مەن ئۇنى قاچىپ كەتتىم. كېيىن ياندىم. دەپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەگەر پەرزەن يېقىن بولغان بولسىدى، ئۇ ئەبۇ جەھىل ماڭا يېقىنلاشسا ئىدى. جەزمەن مېنى ئېلىپ قاچتى. مانا شۇ ئەبۇ جەھىلنى مېنى نېمە، پەرىشتەلەر. يەنى ئېلىپ قاچقاندەك ئاشۇنداق ھالىتىن ئەزاسىنى، ئەزاسىنى. يەنى ئەزاسىنى بىر-بىرلەپ ئاشۇ ھېلىقى قولنىڭكى، ھېلىقى، شۇ قاناتنىڭ ئۆزى، ئاشۇ ئەزالىرىنى باشتا قولىنى، پۇتىنى بىر-بىرلەپچۇ، ئاشۇنداقچۇ ئالىتى، بۇ ئۆلىتى شۇ يەردە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى يەنە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىكىنىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتى. ئەدى ئىبن ھاتىم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ھالەتى. ئەدى شۇ ئارىدىكى مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئىدىم. شۇنداقلا كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر ئادەم. بىر ئادەم كېلىپ شىكايەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نامراتچىلىقنى. بەك نامرات، شۇ يەي دېسەك يوق، ئىچەي دېسەك يوق، مۇشۇنداق بولۇپ قالدىم، دېدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە بىر ئادەم كەلدى. يەنە بىر ئادەم كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە قەتئۇ سەبىل، يولنىڭكى كېسىشىنى، يەنى يولدا قاراقچىلارنىڭكى بار ئىكەنلىكىنى، مەن يولدا بەخىرامان، مەن ئۇ يەر بۇ يەرگە بېرىپ تىجارەت قىلىپ ئۇ ئىشنى قىلالمايدىغانلىقىنى، مالنىڭكى ئۆزىنى بۇلاپ مۇشۇنداق قىلغان بۇ يوللارنى بۇلاڭچى بېسىپ كەتكەنلىكىنى، مەن مۇشۇنى شىكايەت قىلدى. شىكايەت قىلدى. شىكايەت قىلغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا ئادى، سەن ھىرە دېگەن بىر شەھەرنى كۆردۈڭمۇ؟ دەپتۇ. مانا ھىرە دېگەن شەھەرنىڭكى ئۆزى ھازىرقى كۇپە دېگەن ئاش قەدىمىي بىر شەھەر بولۇپ، ئىراقنىڭكى جەنۇب تەرىپىدىكى كۇپە دېگەن ئاش شەھەرنىڭكى ئەتراپىدىكى بولغان بىر قەدىمىي بىر شەھەركەن. شۇ چاغدا مەشھۇر. ھىرە دەپ ئاتىلىدىكەن. شۇ شەھەرنى سەن كۆردۈڭمۇ؟ دەپ پەيغەمبەر شۇنداق دېدى. ئەگەر ئۇزۇن بولسا ساڭا ھايات، سېنىڭ ئۆمرۈڭ ئۇزۇن بولسا، جەزمەن سەن كۆرىسەن، زائىنە، يەنى بىر سەپەر قىلغان بىر ئايالنىكى، مانا ماڭىدۇ بۇ ئايال، ھىرە دېگەن جايدىن، مانا ھىرا جايدىن مېڭىپ چىقىپ، ھەتتاكى تاۋاپ قىلىدۇ، ئۇ ئايال كەبىنى شۇ تاۋاپ قىلىدۇ. يەنى ھەج قىلىمەن، ئۆمرە قىلىمەن دەپ ئاشتاق شۇ چىقىدۇ. قورقمايدۇ ئۇ ئايال ھېچقانداق بىر شەيئىدىن، پەقەت ئاللادىن قورقىدۇ. مانا مۇشۇنداق بىر ھالەت شۇ كېلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ھازىر مۇشۇنداق يول قاراقچىلار، يول ئەمىن ئەمەس، ئۇ چاغنىڭ ئۆزىدە راست شۇنداقتى. كىمنىڭكى كۈچى چوڭ بولسا، يامان بولسا، ھەر قەبىلىنىڭكى، ھەر بىر قەبىلە بۇلاڭچىلىرى، كىم ئاشۇ يەردە ئۆسۈپ بۇلاپ، ئۇ ھۆر ئادەمنى تۇتۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سېتىپ قۇل قىلىپ، ئاياللارنى قۇل قىلىپ، خوتۇن قىلىپ، خىزمەتچى قىلىپ، ئاشتاق قىلغان ناھايىتى قالايمىقان بىر ھالەت ئىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر سىياسىي بىرلىككە كەلگەن بىر تۈزۈم يوقتى. ھەر قەبىلە ئۆز ئالدىغا بىر پادىشاھ. مانا ئۇ كۈچ بولسا ئۇنى بۇلايدىغان گەپ، ئۇنى ئۆلتۈرىدىغان گەپ. بۇ كۈچ بولسا بۇنى ئۆلتۈرىدىغان گەپ، ئەرلىرىنى، خوتۇنلىرىنى قۇل قىلىدىغان گەپ. يوللىرىنى مۇشۇنداق ھەر يەردە قاراقچى، ئوغرىلار مۇشۇنداق پەيدا بولۇپ، ئۇنى ماللىرىنى بۇلاپ، مانا قىز بالىلىرىنى ئۇ چاغنىڭ ئۆزى قۇل قىلىپ، سېتىپ، مانا ئاشۇنداق خوتۇن قىلىپ، شۇنداق قىلاتتى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا ھېچقانداق بىر خاتىرجەملىك، ئەمىنلىك يوقتى. مانا شۇ گەپنى دەۋاتىدۇ. مانا مۇشۇ شىكايەت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بىر ئايالنىڭكى، يەنى زائىنە دېگەن ئايال دېگەن گەپ. مانا ھىرە بىلەن ھازىر كۇفا بىلەن مەككىنىڭكى ئارىلىقى 1000 كىلومېتىر ئەتراپىدا. يەنى 7-8 كىلومېتىر ئەتراپىدا. مانا بۇ مەككىنىڭكى شەرق تەرىپىگە كېلىدۇ. بۇ ھىرە دېگەن، كۇفا دېگەن. مانا 1000 كىلومېتىر ئارىلىقتا بىر ئايال يالغۇز مانا ھەج قىلىمەن، ئۆمرە قىلىمەن دەپ چىقىپ، ھېچقانداق مانا خاتىرجەم بولىدىكى، يولنىڭكى ئۆزى قاراقچى يوق. مانا شۇنداق ئەمىنلىك بولىدىكى سىياسىي ھەممە تەرەپتىن. شۇ چاغنىڭ خاتىرجەم مانا يالغۇز، ئۇنىڭ مەھرىمىمۇ يوق. مانا ئاشۇنداق چىقىش ئارقىلىق مانا ئۆمرە قىلىپ، ھەج قىلىپ، مانا قايتىپچۇ كېلىدۇ. مۇنداق بىر ھالەت بولىدۇ. ھازىر ئەمدى بۇ يەرنى باشقۇرىدىغان ئومۇميۈزلۈك بىر نېمە يوق، بىر كۈچ يوق. شۇڭا ھەر ئادەم قەيەردە كىمنى كەلسە ئاشۇنداق تۇتۇپ ئۆلتۈرۈپ، ئاشۇنداق ماللىرىنى بۇلاپ، ئۆزىنى قۇل قىلىپ، خوتۇن بالىۋاقىلىرىنى مانا سېتىپ، ئاشۇنداق خوتۇن قىلىپ، ئاشۇنداق چوڭ قىلىۋاتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەن. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسى، مەسىلەن، ئايال كىشىگە مەھرەم بولۇشنىڭكى ئۆزىنىڭكى يول قويۇلۇشى مانا مۇشۇ سەۋەبتىن بولغان. يەنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا ناھايىتى بۇلاڭچى، ئوغرى، قىمارۋاز، بەشباشتاقلىقتىن ئىبارەت بولغان، مانا ھەر ئادەم ئۆزىنىڭ كۆڭلى كەلگىنى قىلغان بىر ھالەت ئومۇميۈزلۈك سۈرگەن، ئەۋج ئالغان بىر دەۋر. مانا تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزى تېخى ئومۇميۈزلۈك ئەرەب يېرىم ئارىلى بىر بىرلىككە ئەكەلگەنچۇ ئەمەس. تېخى ئاساسىي جەھەتتىن ئۇ رەسمىي بىرلىككە بولغان بىر ۋاقىت ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەدىنىگە، مانا مەككە ۋاقتىدا شۇنداق، مەدىنە ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ شۇنداق. مەدىنىگە كۆچۈپ كەلگەندىن كېيىن، ھىجرەت قىلغاندىن كېيىن، 8-يىل، 7-يىلدىن كېيىن، ئاندىن كېيىن كەبىنى رەسمىي مەككىنىڭ ئۆزىنى پەتھى قىلدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئەتراپىدىكى ھېلىقى قەبىلىلەرنىڭ ئۆزى توپ-توپ بولۇپ، ئاندىن كېيىن بۇ غەلىبە قىلدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولۇشقا باشلىغان. شۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ھاكىمىيەت شۇ مەركەزلىشىپ، شۇ مەدىنەگە شۇ مەركەزلەشكەن. دېگەندەك ئومۇميۈزلۈك ھەممىسى تېخى كىرىپ بولالمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر قانچە قەبىلىلەرنىڭ ئۆزى دىندىن يېنىپ كەتكەن. مانا مۇشۇنداق بىر دەۋرنىڭ ئۆزىدە مانا ئاياللارنى كۆرسە، نەدە كۆرسە تۇتۇپ، بۇلاپ، ئاشا ئاپىرىپ، خوتۇن قىلىپ، ئۇنى سېتىپ قىلىدىغان قالايمىقانچىلىق بىر ۋاقىت ئىدى. مانا مۇشۇ ۋاقىتقا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللارنىڭكى سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە يالغۇز، يەنى بېرىشقا بولمايدىغانلىقى، يا ئېرى بىلەن ياكى نامەھرەمدىن ئىبارەت بولغان تۇغقانلىرى بىلەن بېرىش كېرەك دېگەننى يول قويۇشتىكى سەۋەبىچۇ مانا مۇشۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ما ھەدىسكە ئاساسەن. شۇڭا ھازىرقى مۇشۇ ئاياللارنىڭكى ئۆمرىگە، ھەجگە بېرىش مەسىلىسىدە بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە زادى مەھرەم بولمىسا بولمايدۇ. ئەمدى باشقا مەزھەپتە، مەسىلەن، ئىمام شاپىئىي قاتارلىق ئۆلىمالارنىڭ مەزھىپىدە ئايال كىشىلەرنىڭكى ئۆزى، ئايال كىشىلەرنىڭ ئۆزى ئەگەر نامەھرەم، يەنى مەھرەم بولىدىغان بىر ئادەم ئەركەك بولمىغان بولسىمۇ، مانا ئۇنىڭغا ياندىشىپ ئۈچ-تۆت ئاياللار ھەمراھلىق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزى قىلسىچۇ بولىدۇ دەپچۇ قارايدۇ. بۇنىڭكى دەلىلى قاۋۇ؟ مانا مۇشۇ. بۇ سەھىھ ھەدىس، مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان بىر ھەدىس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەپەر قىلسا، ئاياللار كىشى نامەھرەم قىلسا قەتئىي بولمايدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بىر قانچە ھەدىس، ئۇمۇ جىق. شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ بولمايدۇ، شەرت. ما قالغان مەزھەپتە شۇ، ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، مانا ئۇ قىلماقچى بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بىر قانچە ئىشەنچلىك ئايال بولسا، ئۇ چاغ ئۆزى بولىدۇ دەپ مۇشۇنداق شۇ قارايدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى ھۆكۈم جەزمەن بىر ئىللەت سەۋەبنىڭ ئۈستىگىچۇ دېيىلىدۇ. بۇ سەۋەب نېمە؟ نېمە ئۈچۈن بۇ ئايال كىشى ئۇ بىر يالغۇز بىر، ئۇ بىر ئىنسان؟ نېمە ئۈچۈن بىر ئەركەك بولۇشى كېرەك دەيدۇ دېسە، مەن ئاۋاياتتا دېگىنىمىزدەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا بولۇپمۇ مۇشۇ مەككە، ھىجاز رايونىنىڭ ئۆزىدىكى قالايمىقانچىلىق ناھايىتى بەك قالايمىقانچىلىق. مانا بۇ سەۋەبتىن دېگەن. ئۇ ئىللەت يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى قالايمىقانچىلىق يوق، خاتىرجەملىك. مۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە ما ھەدىسكە ئاساسەن، مانا ھېچ بولمىدى دېگەندە، ئىككى-ئۈچ ئايال مۇنداق ھەمراھ بولۇپ بارسا بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ھەر ئاينى دەيدۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر ئۇزارسا ساڭا بىر ھايات. ھايات، يەنى ئۇزۇن بىر ئۆمۈر كۆرسەڭ، جەزمەن پەتھى قىلىنىدۇ كىسرانىڭكى كانلىرىنى. كىسرانى ۋە ئۇنى تەختتىن چۈشۈرۈپ، مانا ئۇنىڭكى ھاكىمىيىتىنى ۋەيران قىلىپ، ئۇنىڭكى دەپئى دۇنيانىڭ ھەممىسى شۇ مۇسۇلمانلار قولىغا ئالىدۇ، دېدى. يەنە ئەگەر ئۇزۇن بولسا ساڭا ھايات، يەنى سېنىڭ ھاياتىڭ ئۇزۇن بولۇپ ياشىساڭ، جەزمەن كۆرسەم بىر ئادەمنى، چىقىدۇ بۇ ئادەم، مانا ئۆزىنىڭكى ئالىقىنى توشقان ھالەتتە ئالتۇندىن. ياكى كۈمۈشتىن، ھالقىنى توشۇپ، توشۇپ كەتكەن ئالتۇن بىلەن كۈمۈشتىن مۇشۇنداق بىر ئادەم چىقىدۇكى، تەلەپ قىلىدۇ ئۇ ئادەم، شۇ ئالتۇن كۈمۈشنى قوبۇل قىلغان بىر ئادەم ئىزدەپچۇ چىقىدۇ. ئۇنىڭدىكى بۇ ئادەم بۇ ئالتۇن كۈمۈشنى قوبۇل قىلغان، ئۇ ئادەمنى قوبۇل قىلغان تاپالمايدۇ. مۇشۇنداق بىر دەۋر كېلىدۇ دەيدۇ. ناھايىتى ھازىر ما يەردە، ۋاي، ئاچ قالدۇق، يەيدىغان نەرسە يوق دەيسەن. مانا ئۇزاق قالماي جەزمەن بولىسەن. ئەي ئەدى، ئىزنىڭ ئاللا سېنىڭ ئۆمرۈڭ ئۇزۇن قىلسا، سەن بۇنى بىلىسەن. كۆرىسەن دېدى. مانا جەزمەن ئۇچقۇچىسىلەر. ئاللاغا سىلىنىڭكى بىرىڭلار ئاللاغا نېمە قىلىدۇ؟ قىيامەت، مانا ئۇچقۇچىدۇ. مانا ئاللاغا ئۇچقۇچىدىغان، يەنى قىيامەت كۈنى جەزمەن سىلىنىڭ بىرىڭلار ئاللاغا ئۇچقۇچىدۇ. يوق، شۇ ئاللا بىلەن ئۇ ئادەمنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر تەرجىمان يوقكەن، ئۇنىڭ تەرجىمانلىق قىلىپ بېرىدىغان ھېچقانداق بىر تەرجىمانلىق يوق. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللاغا بۇ ئادەم ئۇچقۇچىدۇ قىيامەت كۈنى. يەنى ئۆلگەندىن كېيىن. ئۆلدى دېگەن گەپ، ئاللا ئۇچقاچتىن دېگەن گەپ. بۇ جەزمەن بولىدۇ. مانا ھەر قانداق ئىنساندا. شۇنداق دەپ ئاندىن كېيىن ھېچقانداق بىر تەرجىمان يوق. مەن قايسى مىللەتتىن بولسۇن. ئۇ چاغدا ئاللا تائالا جەزمەن دەيدىكەن، ئەلەم ئەبئەس ئىلەيكە رەسۇلەن. مەن ساڭا بىر پەيغەمبەرنى ئەۋەتمىدىممۇ؟ ئۇ ساڭا يەتكۈزمىدىمۇ؟ مېنىڭ ھۆكۈمۈمنى، ۋەھىينى يەتكۈزمىدىمۇ؟ دەيدۇ. دېگەندىكى ئۇ ئادەم دەيدۇ، ۋاي راست، ماڭا راست ئەۋەتتىلە، ھەم بىزگىچۇ يەتكۈزدى دەيدۇ. دېگەندىن كېيىن يەنە ئاللا تائالا دەپ، ئايا مەن ساڭا بىر مالنى مەن بەرمىدىممۇ؟ سېنى باي قىلمىدىممۇ؟ ۋە ساڭا تېخى ئۇنىڭدىن ئەپزەلنى، يەنى ئىنئام قىلمىدىممۇ؟ يەنى ئېھسان قىلمىدىممۇ؟ تېخى مالنى بېرىپ، ئۇنىڭدىن تېخى جىق، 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 جىق نەرسىنى بېرىپ، مېنى پەزىلەت، يەنى ئارتۇق قىلىپ مۇشۇنداقچۇ بەرمىدىممۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدۇ، ۋاي شۇنداق بەلە، ۋاي پۇل بېلىم، ئۆي ۋاق، ھەممە نەرسە مۇشۇنداق نېمەتلىرىنى شۇنداق ئىچىدە ياشاپ، مەن مۇشۇنداق قىلىپ كەتتىم دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ئادەم مۇشۇ گەپنى ئاڭلاپ، ئاندىن كېيىن كۆردى بۇ ئادەم قارايدۇ ئۆزى ئوڭ تەرىپىگە. كۆرمەيدۇ بۇ ئادەم پەقەت دوزاخنى كۆرىدۇ. ۋە سول تەرىپىگە قارايدۇ، ئۇ ئادەم يەنە سول تەرىپى دوزاخنى كۆرىدۇ. مانا، دوزاخنى كۆرىدۇ دەيدۇ ئەمدى. دوزاخنى كۆرگەندىن كېيىن بۇ ئادەم نېمە قىلماقچى ئەمدى؟ دوزاخقا چۈشىدۇ ئەمدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىتتەقۇن نارا ۋەلەۋ بىشىققى تەمرەتىن. سىلەر دوزاختىن ئۆزۈڭنى قۇتۇلدۇرۇپچۇ قېلىڭلار. ئۇ ئەگەر چەندىكى بولسىمۇ بۇ قۇتۇلدۇرۇپ قېلىشنىڭكى ئۆزى، مانا يېرىم خورما بولسىمۇ، خورمىنىڭ يېرىمىنى ئاللا يولىدا مانا خەير ئېھسان قىلىش ئارقىلىق، مانا بۇ سىلىنى دوزاختىن ساقلاپ قالىدۇ. مانا مۇشۇ نەرسىنى بېرىش بىلەنمۇ دوزاخنى نېمە قىلىڭلار، ئۆزۈڭنى ساقلاپ قېلىڭلار. ئۇ ئىنئام قىلىپ ئاللا تائالا بەرگەندىكى مال-مۈلۈكنىڭ ئۆزى ھەممىنى مەن قىلىمەن دېمەڭ، ئۇنىڭغا نېمە قىلىڭلار، زاكاتنى بەرمىسە چاتاق. ئەمدى ئۇنىڭدىن باشقا بولغان خەير ئېھساننى مۇشتاقچۇ قىپچۇ تۇرۇڭلار. سەدىقە قىلىپ تۇرۇڭلار. بۇ سىلىگە دوزاختىن ساقلاپ قالغان بىر نېمە بولىدۇ؟ پاسىل بولىدۇ دەيدۇ. بەس بىر ئادەمگە تاپالماپتۇ، ئۇ ئادەم بىر يېرىم خورمىچىلىك بىر سەدىقە قىلىپ بېرەي دېسە، يېرىم، ئۇ ئەرەب يېرىم ئالدا بۇ خورما، بىتال خورما دېگەن بىر ئادەتتىكى بىر نەرسە ئۇ. ئۇ ئادەتتىكى ئۇ يۈزىدىكى پۈتۈن ئەرەبلەرنىڭ زېمىنىدا ئاساس، مانا بۇ ئۆسۈملۈكنىڭكى، زىرائەت نېمىنىڭكى، مۇشۇ مېۋە-چېۋىنىڭ نېمىسى خورما. ئانداق بولغاندىن كېيىن بۇ بىر تال خورما، يېرىم تال خورما يوق بىر نەرسە، ھەممە نەرسە يېنىپ قالغان. يەنى دېمەك، كىچىككىنە بىر پۇڭچىلىق نەرسە بولسىمۇ، ئاللا يولىدا نېمە قىلىپ تۇرۇڭلار، مانا خەير ئېھسان قىلىپ تۇرۇڭلار، سەدىقە قىلىپ تۇرۇڭلار، زاكاتتىن باشقا. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم تاپالماپتۇ شۇ. ئاشۇنچە بىر پۇڭچىلىق بىر نەرسىنى ئاللا يولىدا بېرىشكىچۇ، غېرىب مىسكىنلەرگە ئاللا يولىدا بېرىشكە تاپالماپتۇ. تاپالمىسا، ئۇ چاغدا قانداق قىلسۇن؟ فەبىكەلىمەتىن تەييىبەتىن. چىرايلىق سۆز، ئوبدان سۆز، گۈزەل سۆز بىلەن نېمە قىلسۇن؟ ئۆزىنى دوزاخقا كىرىشتىن مانا قۇتۇلدۇرسۇن. مانا بۇ چىرايلىق سۆز، چىرايلىق گەپ، چىرايلىق ھەرىكەتنىڭكى ئۆزى بۇ ئىنساننى دوزاختىن قۇتۇلۇپ قالغىنى نېمە قىلىدۇ؟ مانا بەلگە، مانا پاسىلچۇ بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېمەك، ئىسلام دىنىمىزدا مانا بۇ خەير ئېھسان ئاجايىپ چوڭ ئورۇننى ئىگىلەيدۇ. ئۇنىڭدىن باشقا مانا ياخشى سۆز، يامان سۆز، ۋارقىراپ، جارقىراپ بۇ ھەقىقىي نېمە ئەمەس. بۇ ئەخلاقچۇ ئەمەس. دېدى ئەدى، كۆردۈم مەن، مانا كۆردۈم مەن دەيدۇ ئۆزۈمنىڭ كېيىنكى ھاياتىدا بىر سەپەر قىلغۇچى ئايالنىڭكى كۆچىدە بۇ ئايال يېرىدىن، ھەتتاكى كەبىدىن ئۆزى يالغۇز تاۋاپ قالغانلىقىنى كۆردۈم. قورقمايدۇ بۇ ئايال، پەقەت ئاللادىن قورقىدۇ. مانا ئاللادىن قورقىدۇ، ھېچقانداق ئۇنىڭدىن باشقا نەرسە قورقمايدىكەن، يول خاتىرجەم. مەن بۇلاپ كېتەمدىكىن، مەن باسقۇنچىلىق قىلامدىكىن، ئانداق قىلامدىكىن، مانداق قىلامدىكىن دېگەن گەپنى مانا مۇشۇنى مېنى ئۇنداق بىر نەرسە يوق. مەن مۇشۇنداق ھالەتتە مەن بىر ئايالنى سەپەر قىلىپ، مەككىگە كېلىپ، تاۋاپ قىلىپ، ھەج قىلىپ كېتىۋاتقاننى كۆردۈم دەيدۇ. بۇ قايسى؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسىدە، زامانىدا. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا زامانىدا ئومۇميۈزلۈك مۇرتەت بولۇپ كەتكەن كىشىلەرنىڭ ئۆزىنى ئۇ يەردە بىر تەرەپ قىلىش ئىشى ئېلىپ بېرىلغان 2.5 يىل ئەتراپىدا. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى زامانىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي ئەرەب يېرىم ئارىلى ئومۇميۈزلۈك ئۇ يەرگە مەركەزلەشكەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى جاينىڭكى باشقىسى بولغان، مەسىلەن، كىسرا، ئۇنىڭدىن باشقا مىسىرنىڭكى مۇقەۋقىس ۋە ئۇنىڭدىن باشقا شىمالىي جەزىرە ئەرەبنىڭكى، مەسىلەن، سۈرىيە، لۇبنان دەۋاتقان ھازىرقى شام رايونلىرى. مانا مۇشۇ يەردىكى ئاشۇ بىزەنت، يەنى ئاشۇ رۇم ئىمپېراتورلۇقىنىڭكى ھەممىسىنى ئۇ يەردە سۈرۈپ تورقاق قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزى مۇستەملىكە قىلىپ، ئۇ چاغ ھاكىمىيەت بىرلىككە كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئادەم بىر ئادەم زۇلۇم قىلمايدىغان، ھەممە ئادەم خاتىرجەم بولغان بىر ھالەت شۇ شەكىللەنگەن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە گەپنى شۇ دەۋاتىدۇ ئەمدى. ۋە بولدۇم مەن ئاندا بىر كىشىنىڭ قاتارىدا بولدۇمكى، پەتھى قىلدى ئۇ كىشى كىسرابنى ھۇرمۇزنىڭكى كانلىرىنى پەتھى قىلىشنىڭ قاتارىدا مەن بولدۇم. ئەسكەرنىڭ شۇنىڭ ئىچىدە بار. سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭكى نېمىسىنىڭ ئىچىدە دەيدۇ، ئەسكەرنىڭ ئىچىدە. ئەمدى ئۈچىنچىسى بار ئەمدى. ۋە ئەگەر ئۇزۇن بولسا سىلىگە بىر ھايات. ھەممىنىڭ ھاياتى مۇشۇ ئىكەن دەپ ئۆزى شاگىرتلىرى بالىلىرىغا دەپ بېرىپتۇ. ئەگەر سىلىگە بىر ھايات ئۇزۇن بولسا، جەزمەن كۆرسە ئانداق بىر نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئەبۇل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دېگەن نەرسە بار. ئۇ قاۋۇن، مانا چىقىدۇ بىر ئادەم ئۆزىنىڭكى ئالىقىنى توشقۇچىلىق چىقىدۇ دېگەن گەپنى سىلەر ئۇزاق قالماي بىلىسىلەر. مەن تېخى كۆرمىدىم دەيدۇ ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن، مانا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا رەسمىي ئەتراپتىن پەتھى قىلىنىپ، مۇشۇنداق دۇنيا شۇنداق جىق كەلگەن. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىغا كەلگەن رەسمىي ئۇ چاغدا يەنە كېڭەيگەن. مۇشۇ بىزنىڭ رايونلىرىمىزغا، مۇشۇ شىمالىي ئافرىقا، ئەندىلۈس ئاشۇ تەرەپكە شۇ جايغا كەلگەنتى. مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدىمۇ يەنە بۇ داۋاملاشقان. لېكىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىغا كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئۆز ئىچى بىلەن قىلىپ پىتنە پاسات ئۇرۇش بولۇپ، مانا ئۇنىڭدىن كېيىنكى ئۇمەۋىيە ئۇرۇشىنىڭكى دەۋرى ئاجايىپ بېيىپ كەتتى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ھېلىقى ئولجا، ئۇنىڭدىن باشقا مۇشۇ سېلىق، مانا غەنىيمەت دېگەنلەر ئەتراپتىن تەرەپ تەرەپتىن كېلىدىغان بولۇپ كەتتى. دۇنيانى بۇلار شۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي سورىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ياۋروپا ئۇ يەر بۇ يەردىكى بۇندىن قورققان. شۇنداق ھالەت ئىدى. شۇ چاغدا ئالتۇننى، ئالتۇن زاكات بىر نەرسىگە بەك ئالىمەن دېسەم ئادەم تاپالمايدىغان ھالەتكە كېلىپ قالغان. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ گەپنىڭكى ئۆزىنى مەككىدىكى ۋاقتىدا دەپتىكەن. مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنەگە كېلىپ ئۇزاق قالماي دېگەن گەپ بولۇشى مۇمكىن. خەبباب ئىبن ئەرەت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ خەبباب. شىكايەت قىلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى يۆلەنگۈچى ئىدى، ياستۇق قىلغۇچى ئىدى، بىر توننى كەبىنىڭكى سايىسىدا. يەنى تېخى ئاشۇ بىرىنچى قېتىم، يەنى ئالتىنچى قاتاردىكى مۇسۇلمان بولغان ئادەمغۇ شۇ. مېنى كەبىنىڭ سايىسىدا ئۆزىنىڭكى تونىنى ياستۇق قىلىپ شۇنداق بىر يۆلىنىپ يېتىپتىكەن. بىز شىكايەت قىلدۇق. ۋە جەزمەن ئۇچراشقان ئىدۇق مۇشرىكلاردىن بىر قاتتىقچىلىققا. مانا ھەر تەرەپتىن بولغان قاتتىقچىلىق. يەنى ئۇرۇۋاتقان، تىللىۋاتقان، سولاۋاتقان، ھاقارەتلەۋاتقان، كەمسىتىۋاتقان، مانا مۇشۇنداق ئىشلارنى ئۇچراشقان ئىدۇق. شۇ ۋاقىتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىز ئىشارە قىلىپ دېدۇقكى، ئەلا تەدئۇللاھە. ئاللاغا دۇئا قىلماملا؟ بىزنى مۇشۇنداق بوزەك قىلىپ، مۇشۇنداق خارلاپ، ئېزىپ، مۇشۇنداق ئۆلتۈرۈپ، ماللىرىنى مۇسادىرە قىلىپ، مانا مۇشۇنداق قىلىپ كېتىپ بارىدۇ مۇسۇلمان دەپ. دېگەندىن كېيىن، پەس، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇردى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىزىرىپ كەتكۈچە يۈزى دەيدۇ. يۈزى قىزارغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام دىككىدە ئولتۇرۇپتۇ ئەمدى ياتقان يېرىدە. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىرتى بىر ئادەم، ئانداق بىر زاماندىكى، ئانداق بىر كىشىدىكى سىلىنىڭ ئالدىڭ دېدى. سىلىدىن بۇرۇن ئۆتكەن كىشىنىڭكى ۋاقتىدا بىر ئادەم بار. قانداق قىلدى؟ يەنى مەلۇم بىر ئىنسان كولىنىتى شۇ ئادەم ئۈچۈن زېمىندا بىر ئورەك كولىنىتى. كولانغاندىن كېيىن بۇ ئورەككە بۇ ئادەمنى قويۇلىتى. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى شۇ ئورەكنىڭ ئۆزى كەلتۈرۈلتى. كەلتۈرۈپ ئورەكنىڭ ئىچىگە تىقىپ، يەنى شۇ ئۆزىنىڭ بەدىنى شۇ يەرگە تىقىپ باشلاپ قىلىنتى. ئاندىن كېيىن كەلتۈرۈلتى نېمىنى؟ مانا كورەكنىڭ ئىچىگە تىقىپ، ھارنى كەلتۈرتتى. ياغاچ، تىلىغان ھارنى كەلتۈرۈلتى. قويۇلتى بۇ ھارنى شۇ ئادەمنىڭ بېشىغا، بېشىنىڭ ئۈستىگىچە قويۇلتى، مۇشۇ يەرگە قويۇلتى. شۇنىڭ بىلەن يېرىلتى بۇ ئادەمنى ئىككى پارچە قىلىپ. يېرىلدى. ھاركۇي، سەن مۇسۇلمان بولدۇڭ دەپ. مانا توسمىغان ئىدى. شۇ كىشىنى ئاش ئىش ئۆزىنىڭكى دىنىدىن توسمىغان. ئاش دىنىدىن نېمە قىلىپ كەتكەن؟ ئاشۇنداق قىيناپ، ئاش ھاردا، ئاش تاتىلاپ، مانا ھارداپ، ئاش ئۆلتۈرۈپ، قەتئىي يانماي، ئاش دىننىڭ ئۈستىدە مۇستەھكەمچى بولغان. سىلى ئىلگەركى ئۈممەت. ۋە يەنە تارايتتى، تارىلىتى ئۇ ئادەمنى تۈمى تاغاق بىلەن. ئانداق بىر نەرسىدىكى ئۇ ئادەمنىڭ گۆشىنىڭكى تۆۋىنى ئىدى، نېمىدىن؟ ئۇسقاندىن. ۋە ئۇ ئادەمنى ۋە نېمىدىن؟ پەيدىن. مانا ئۇسقان ۋە پەيدىن ئۇيان قويۇپ، ئۇنىڭكى بۇ تەرىپى ۋە گۆشلىرىنىڭ ھەممىنى قانداقكى چاچنى تارىغاندەك گۆشنى تاراپ ئاشۇ ئاپىرىپ، ئاشۇنداق قىينايتتى. مانا بۇ ئىش شۇ ئادەمنى ئۆزىنى، ئۆزىنىڭ دىنىدىن توسمايتتى. دىندىن توسۇپ، مەن دىندىن يېنىپ كېتىمەن. مەن دىنغا، ما دىنغا كىرسەم، مېنى مۇشۇنداق ئازابلايدىكەن، دەپ مۇشۇنداق شۇ قىلمايتتى سىلى ئۆتكەن ئادەملەر، بۇرۇن ئۆتكەن ئادەملەر. قەسەم ئاللاغا دەپ بولمىسا. جەزمەن مانا تاماملايدۇ ئاللا ما ئىشنى. مانا ئۆزىگە ما ئىشنىكى دىن، ئىسلام دىنى ئىشنى رەسمىي كامىل مۇكەممەل ھالەتكە ئەكېلىدىكەن. ھەتتاكى ماڭىدۇ بىر ماڭغۇچى ئادەم، بىر كارۋان سەنئا دېگەن شەھەردىن ھەزرىمەۋت دېگەن شەھەرگىچە ماڭىدۇ. 300-400 كىلومېتىر كېلىدۇ يەمەندىكى. مانا قورقمايدۇ ئۇ كىشى، پەقەت ئاللادىن قورقىدىغان. مانا مۇشۇنداق بىر دەۋر كېلىدۇ. ما مەن تۇرغان يەرغۇ زادى بولىدۇ. بىزدىن يىراق بولغان يەمەن بار. يەمەننىكى ئىككى چوڭ شەھىرى بار، سەنئا بىلەن ھەزرىمەۋت. مانا شۇ مېنىڭكى ھاكىمىيىتىم ئاشۇ يەرگىمۇ بار دېدى. مانا ئاشۇ يەردىكى ئىنسانلار خاتىرجەم بولۇپ، مانا ئاشۇنداق قىلغان بىر ھالەتچۇ بولىدۇ. جەزمەن دىن مانا ئاشۇ يەرگىچۇ بارىدۇ. ياكى بىر بۈرە ئۆزىنىڭكى مېلىغا، مانا ئۆزىنىڭ مېلىنىڭ ئۈستىگە، مانا بۈرىنىڭ ئۆزى يەپ كېتەمدىكى دەيدىغان، ئۇنداق قورقمايدىغان، ئاشۇ ھەزرىمەۋتتىن ئاشۇ سەنئاغا، سەنئادىن ھەزرىمەۋتكە كېلىدىغان، ئاشۇنداق ھېچقانداق بىر نەرسە، ھەتتاكى بۈرىنىڭ ئۆزىمۇ قويغا، مالغا تەگمەيدىغان ئاشۇنداق بىر سالامەتلىك بىر دەۋرچۇ جەزمەن كېلىدۇ. دىنىمىز ئەسلى شۇنداقچۇ قىلىدۇ، ئادالەت بولغاندىكىن. ۋەلىكىن سىلەر ئالدىراپ كېتىۋاتىسىلەر. ۋاي، ئاشتاق بولسۇنمامدۇ، ئاشتاق بولسۇن، ئىشتاق قىلساق بولمامدۇ؟ مېنى ھازىر كاپىرلار مۇشتاق قىيناپ كېتىپ بارىدۇ، ئۇرۇپ كېتىپ بارىدۇ دەپ مۇشتاق قىلىۋاتىسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلغان. مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى بىزنىڭكىگە بولۇپمۇ، بىز ئۇيغۇرلارغا، يەنى بىزنىڭكى ۋەتىنىمىزدە ياشاۋاتقان مۇسۇلمان خەلقىگە ئاجايىپ چوڭ بىر تەسەللى. ھەم ھازىرقى مۇسۇلمانلارغىمۇ مانا مۇشۇ ئىسلام ھاكىمىيىتىنى نېمە قىلىمەن، دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن، مۇشۇ ئىشنى قىلىمەن دېگەن كىشىلەرگىمۇ نېمە ئۇ؟ چوڭ بىر دەرس. ھەم بۇ تەسەللى. بىز دېمىسىمۇ ھازىر ئىنسانلار، مانا شۇ كىشىلەر بىر ئىشنى قىلىپ، يەنى قىلا قىلمايلا، ئاخىرىدىن ئىشتىك بولسا بولدى. مېنىڭ ھاياتىمدا بولسا بولدى. مەن كۆرسەم بولدى شۇنى دەيدىغان مۇشۇنداق ئالدىراڭلىق مىجەز بار. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىنسانلار، مانا بىر مۇددەتتىن كېيىن بۇ بولمىغاندىن كېيىن بولمايدىغان ئىشكەن دەپ، كۇپۇرنىڭكى مانا ئېتىقادىدىن ئىبارەت بولغان، نائۈمىد بولۇشتىن ئىبارەت بولغان بۇ دىننىڭكى مانا ئومۇملىشىش، مانا دىننىڭ ئىسلام ھاكىمىيەتكە چىقىشتىن ئىبارەت بولغان نەرسىدىن نائۈمىد بولۇشتىن ئىبارەت بولغان ئىشلارنىڭ ئۆزى مانا پەيداچۇ بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن ۋاز كېچىپ كۆرۈۋاتىمىز يەنە. بۇ قىلىۋەردۇق، 30 نەچچە يىل بولدى، 50 نەچچە يىل. ھەي، سېنىڭ 30، ئۇ قانداق دۇنيا ھازىر؟ سېنىڭ 30 يىل، 50 يىلقى سېنىڭ گەدەنگە ئۇنى ئەمەلىيلەشتۈرۈپ، ۋۇجۇدقا ئەچكىنى گەدەنگە ۋاجىپ ئەمەس. سەن پەقەت ھەرىكەت قىلىسەن. سېنىڭ ئۈستۈڭدىكى ھەرىكەت، سېنىڭ ئۈستۈڭدىكى ۋەزىپە نېمە؟ ھەرىكەت. سەن دېمەك، مەن ئۇنى كۆرسەم بولدى، مەن باشلىق بولسام بولدى، ھاكىمىيەت تۆپىسىگە چىقسام بولدى، مەن بۇنى كۆرمەيۋاتىمەن دېگىنىڭ، بۇ ئىشقا، يەنى خالىس ئەمەسلىكىنىڭ ئالامىتى. سەن بۇنى كۆرمەيسەن. سېنىڭ ھاياتىڭ بۇنى كۆرمەيدۇ. چۈنكى ما مۇھىت، ما جەمئىيەت بۇنداق ئەمەس، ئاسان قولغا كېلىدىغان ئەمەس. بۇ بىر قانچە ئەۋلاد، بىر قانچە ئەۋلاد مانا مۇشۇنداق كېتىشى مۇمكىن. سەن بولمىساڭمۇ، سەن مۇشۇ ھەرىكەتنى قىلساڭ، شۇنىڭكى نەرسە بالاڭنى ئوبدان ساڭا ئوخشاش تەربىيەلەپ قويۇپ، بالاڭمۇ شۇ ھەرىكەتنى قىلسا، ياكى بولمايدۇ، بالاڭمۇ بالاڭنى تەربىيەلەپ، مانا مۇشۇنداق قىلسا سەن قىلغانغا ئوخشاش. ھەممىسى شەخسىي مەنپەئەتلىك، مەن قىلسام، مەن كۆرسەم بولدى دەپ، سېنىڭ ھاياتىڭ ھەممىسى مۇشۇنىڭغىمۇ؟ ئۇنداق ئەمەس. يەنى ئالدىراڭغۇ بىزمۇ. قىچقىرا بىر ئىشنى كۆرۈپلا ھازىر ۋاز كېچىپلا، ھايال قىلساق قىلمىغان ھېچ مۇسۇلمانلىق كۈنى يوق، مەسىلەن، ھازىرقىدەك. بۇ قانداق گەپ، بۇ قۇرئان توغرىمۇ دەپ، نەئۇزۇبىللا، مانا مۇشۇنداق دەيدىغان ئىنسانلار بار، ئاغزى چىقىرالمىغان بىلەن. بۇنداق قىلىش قەتئىي توغرىچۇ ئەمەس. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى ئۇممۇ ھىرام دېگەن ئايالنىڭ قېشىغا كىردىكى، ئۇ مەلھاننىڭكى قىزى ئىدى. ئەمدى بۇ ئايالنىڭكى ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر ئېمىلدەش، شۇ ھەلىمەنى ئەمدۈگەن بىر ئايالمۇ، بۇ ئىككىسى ئېمىلدەش، يا شۇنىڭكى باشقا بىر ئەمدۈگەن بىر ئايالمۇ پەيغەمبەر ئۆزى بىلىدۇ. ئەمما بۇ ئۆزىنىڭ تۇغقىنىمۇ تۇغقان ئەمەس بولۇشى مۇمكىن. مەن مۇشۇ رىزائەت تەرەپتىن بىر تۇغقان بولۇشى مۇمكىن. ئانداق بولغاندا رىزائەت تەرەپتە بولغان ئاچىسى يا سىڭلىسى بولغاندىن كېيىن ئۇ چاغدا كىرسە بولىدۇ. ۋە بىرتى بۇ ئۇممۇ مەلھان، مانا ئۇبادەتۇ سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئايالى ئىدى. شۇنىڭ بىلەن كىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇممۇ مەلھاننىڭ قېشىغا بىر كۈنى. كىرگەندىن كېيىن بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەك بەردى. ۋاي، ئوبدان كېپلا دەپ. ئاندىن كېيىن ئولتۇردى. مانا بۇ ئۇممۇ مەلھان ھالىتىكى باقىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىنى. بېشىنى ئەمدى چېچىمىدۇق، ئۇزۇن بولغاندىكىن، ئۇ چاغىمىزدا ئەمدى ئۇ ھېلىقى يىراق يەردىن كېلىپ ئۇنداق قىلغان بولغاندىكىن، ئۇ چاغىمىزدا مۇنداق قىچىشقاق مۇنداق بىر نەرسە بولۇپ كېتىدۇ. شۇنى باقتى. ئەمدى بۇ يەردە قۇچىقىدا يەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايالنىڭكى، مانا ئا ئايالنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچى بېشىنى بېقىشنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ يەنى دېمەك ئاچىسى يا سىڭلىسى دېگەن گەپ، رىزائەتتىن. شۇڭا ئۇخلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاشۇ قۇچىقىدا ئۇخلاپ قېپتۇ. ئاندىن كېيىن ئويغاندى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلىدۇ. دېدى شۇ چاغدا ئۇممۇ مەلھان، ئۇممۇ ھارام دېگەن ئايال. بەس دېدىم مەن، نېمە كۈلدۈرىدۇ، نېمە كۈلدۈردى سېنى يا رەسۇلاللا دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا مېنىڭ ئۈممىتىمدە بولغان بىر نەچچە ئادەملەر بار، ئۇلار ماڭا توغرا قىلىندى. ئۇلار ئاللا يولىدا بولغان نېمىلەر، ئۇلار غازىيلار. مانا بۇلار مىنىدۇ، نېمىگە؟ ما دېڭىزنىڭ قىرغىقىغا. يا ما دېڭىزنىڭ ئوتتۇرىغا. يەنى ما قىزىل دېڭىز، قىزىل دېڭىزنىڭ ئوتتۇرىغىچە مىنىدۇ. مانا پادىشاھ بولغان ھالەتتە نېمىلەرگە؟ مانا ئۇسرەت، يەنى ئائىلىلىرىگە، مانا مۇشۇ نېمىلىرىگە، مانا ئاشۇنداق، مانا پادىشاھ بولغان ھالەتتە بۇلار نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ مىنگەن. مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى مەن نېمە قىلىۋاتىمەن؟ ئۇنى مەن كۆرۈۋاتىمەن. يەنى دېمەك، مېنىڭكى ئۈممەتلىرىمنىڭكى ئۆزى مۇشۇ دېڭىزغا مىنىپ، مانا ئاشۇ يەردە رەسمىي پادىشاھ بولۇپ، ئاشۇ يەرنى پەتھى قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدىكەن، دېدى. بۇ ئەمدى قاۋۇ. يەنى بۇ ئاق دېڭىزغا مىنىپ، شۇ ساھابىنىڭ ئۆزى قەبرىسىنى پەتھى قىلغاندىكىن، ئۇرۇشنىڭكى ئۆزى شۇ، مانا مۇشۇ دەپ، مۇشۇنداقچۇ نېمە قىلىندى، رىۋايەتچۇ قىلدى ئەمدى. يەنە ياكى پادىشاھقا ئوخشاش مانا نېمىلەرگە، ئۇسرەتلەرگە. يەنى ئائىلە بولغان مۇشۇنداق نېمىنىڭكى ئۈستىگە، مانا ئۆزى پادىشاھ بولغاندەك بىر ئائىلىلەرنىڭ ئۈستىگە مۇشۇنداق نېمە قىلىدۇ، مىنىدۇ دەپچۇ مۇشۇنداق دېدى. دېدىم مەن، يا رەسۇلاللا، دۇئا قىلسىلا ئاللاغا، شۇكى قىلغاي مېنى ئاللا ئۇلارنىڭ قاتارىدىن قىلسۇن. ماڭا بىر دۇئا قىلسىلا دەپتۇ بۇ ئۇممۇ ھارام. شۇڭا پەيغەمبەر ئۇ ئايال دۇئا قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئۆزىنىڭ بېشىنى يەنە قويدى، ئۇخلاپ قالدى. ئۇخلاپ قالغاندا پەيغەمبەر يەنە ئۇندىن كېيىن يەنە ئويغاندى. يەنە پەيغەمبەر كۈلۈپ مۇشۇنداق ئويغاندى. دېگەندىن كېيىن دېدىم دەيدۇ ئۇممۇ ھىرام. يا رەسۇلاللا، سىلى نېمە كۈلدۈرىدۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر. بىر نەچچە ئادەملەر مېنىڭ ئۈممىتىمدىن توغرا قىلىندى، ماڭا، مېنى ئاللا يولىنىڭكى، ئاللا يولىدا غازات بولۇپ، يەنى ئاللا يولىدا غازات قىلىدىغان بىر مۇجاھىدلارنى ماڭا توغرا قىلىندى. قانداقكى دېدى پەيغەمبەر ئەۋۋەلقى مەزمۇن دېگەندەك. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلاللا، ماڭا دۇئا قىلسا، ئاللاغا دۇئا قىلسا، مېنى ئۇلارنىڭ قاتارىدا مېنى قىلسۇن دېسەم، دېدى پەيغەمبەر، ئەنتە مىنەل ئەۋۋەلىن. سەن ئەۋۋەلقىسىدى. بىرىنچى قېتىم ئاشۇ دېڭىزغا مىنىپ، پەتھى قىلىمەن دەپ، غازى بولىمەن دەپ، شۇ قاتاردا بولسا، مانا ئىككىنچىسى بولمايسەن، دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇممۇ ھىرام مانا دېڭىزغا مىنگەن مۇئاۋىيەنىڭ زامانىدا. مۇئاۋىيەنىڭ زامانىدىكى، يەنى مۇشۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ۋالىيسى بولۇپ، شامغا ۋالىي بولغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ شام دىيارى، ئۇنىڭدىن باشقا مۇشۇ دىياربەكىر دېگەنلىرىدەك مۇشۇ ھەممە يەرنى پەتھى قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار مۇشۇ قىبرىسنى پەتھى قىلىمىز دەپ ماڭغانىكەن. قوشۇن ئەۋەتىپتىكەن. شۇ قوشۇننىڭ ئىچىدە مۇشۇ ئايال باركەن. شۇنىڭ بىلەن يىقىلىپ كەتتى دەيدۇ بۇ ئايال ئۆزىنىڭكى ئېتىدىن. ئۇ بىر زاماندا چىقتى، دېڭىزدىن چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئېتىدىن مىنىپ يىقىلىپ كېتىپتۇ. يىقىلىپ شۇنىڭ بىلەن ئۆلۈپ كەتتى بۇ ئايال. دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ بىر مۆجىزە، يەنى پەيغەمبەرلىكتىكى ئالامەت شۇ بولدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. جەزمەن زىمات دېگەن بىر ئادەم باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇ پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا دوست، مۇشۇنداق بىر ئادەم باركەن. زىماتكەن بۇ ئادەمنىڭكى ئىسمى زىمات دەيدۇ ئەمدى. ۋە بېرىتى بۇ، كەلدى بۇ زىمات، مەككىگە كەلدى. ۋە بېرىتى بۇ ئادەم، مانا شەنئۇە دېگەن ئاشۇ ئەزدى شەنئۇە دەپ بىر قەبىلە بار يەمەندىكى. ئەزد قەبىلىسى بەك چوڭ بىر قەبىلە، ئۇنىڭدىكى شەنئۇە. مانا مۇشۇ قەبىلىدىن ئىكەن بۇ، يەمەنلىك ئىكەن. كەلدى. بۇ ئادەم بېرىتى مانا سۈفلەيتتى بۇ ئادەم. مۇشۇ شامالدىن نېمە قىلدى؟ سۈفلەيتتى. يەنى بىر نەرسە ئوقۇپ، سۈف، سۈف، سۈف دەپ مۇشۇنداق قىلدى. مانا ئاڭلىدى، ئاڭلايتتى، ئاندىن كېيىن مەككە ئەھلىنىڭكى ئاشۇ ئەقىلسىزلىرى، مانا مۇشۇ، ۋاي زىمات كېپتۇ، ۋاي سۈفلەيدىكەن، ئاغرىپ قالغان ئادەم ساقايتىدىكەن، دەپ، يەنى قارا كىتابلىرىدەك مۇشۇنداق بىر ئىش قىلغان. شۇنىڭ بىلەن مۇشۇنداق دەپ، بۇ گەپنى ئەھلى مەككە ئاڭلايدىكەن. ۋاي، مۇشۇنداق كېسەل بولۇپ قالسا، ساقىيىپ، ساراڭ بولۇپ قالسا، جىددىي دەپ باسسا، تېپىپ باسسا، ئاشۇنداق ساقايتىدىكەن دەپ. مانا دەيتتىلەر ئۇلار. ۋاي مۇھەممەد ساراڭ دەيتتى. ئانداق بولغاندىكىن ما ئادەم سۈپلەپ ئاشۇنداق ساقايتقاندىن كېيىن، مۇھەممەد ساراڭ بولۇپ كەپتۇ دەيتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەم ئاغىنە ئىكەن. شۇڭا دېدىلەر، دېدى. دېدى دەيدۇ، يەنى زىمات. ئەگەر جەزمەن مەن كۆرسەم ما ئادەمنى، يەنى ما مۇھەممەد ساراڭ دەۋاتىدۇ. مۇشۇ ئادەمنى مەن كۆرسەم، ئۈمىدكى ئاللا تائالا شۇ شاپائەت قىلغاي، مېنى شاپائەت، يەنى، ساقايتقاي ئاللا بۇ ئادەم مېنىڭ قولۇمغا. مېنىڭ قولۇمدا ما ئادەم ساقايتىش مۇمكىن. مەن بىر سۈپلەپ، تازا بىر ئوقۇپ، مەن مۇشۇنداقچۇ قىلىپ قويسام، دەپتۇ. شۇنىڭ بىلەن، دېدى بۇ ئىبن ئابباس، ئۇچقاچتى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر كۈنى ئۇچقۇشۇپ قالدى. ئۇچقۇشۇپ دېدىكى، يا مۇھەممەد، جەزمەن مەن ساڭا سۈپلەپ قوياي ما شامالدىن. بىر نەرسە ئوقۇپ، سۈپلەپ مۇشۇنداقچۇ قىلىپ قوياي. بەس ئايا ساڭا بىر نەرسە بارمۇ؟ يا كېسىلىڭ بارمۇ؟ ئاغرىپ قالدىڭمۇ؟ نەرىڭ ئاغرىيدۇ؟ مۇشۇ ساراڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق جاۋاب بەرمەستىن تۆۋەنكى خۇتبىنى ئوقۇيدۇ. ئوقۇپ دەيدىكى، إن الحمد لله نحمده ونستعينه، من يهد الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. دېگەن مۇشۇ خۇتبىنى ئوقۇپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئوقۇغاندىكىن ھېلىقى ئادەم دەپتىكى، أعد علي كلماتك هؤلاء. ما گېپىڭ ماڭا ئىككىنچى بىر قېتىم يەنە بىر دەپ باققىن، دەپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كەلىمىنى ئۇ زىماتقا يەنە ئىككىنچى قېتىمچۇ تەكرارلاپچۇ دەپ بەردى. ئۈچ قاتا ئوقۇپ بەردى. ئوقۇپ بەرگەندىن كېيىن بۇ زىمات دېدىكى، جەزمەن مەن مېنى ئاڭلىغان ئىدىم. رامبانلارنىڭكى سۆزلىرىنى، جادۇگەرلەرنىڭ سۆزلىرىنى، شائىرلارنىڭ سۆزلىرىنىچۇ مەنمۇچۇ ئاڭلاپ باققان. ئاڭلىغانتىم. ھەممىسىنى ئاڭلىغانتىم. لېكىن ئاڭلاپ باقماپتىمەن، سېنىڭكى ما كەلىمە ئوخشايدىغان بىر گەپنى ئاڭلاپ باقماپتىمەن. دەپ شۇنداق دېدى. ۋە جەزمەن، يەتتى. مېنى ۋە جەزمەن يەتتى بۇ كەلىمە. سېنىڭكى دېگەن ئاش سۆزۈڭ دېڭىزنىڭ قامۇسىغا، دېڭىزنىڭ ئوتتۇرىسىغا مېنى يەتتى. دېڭىزنىڭ ئوتتۇرىسىغىكى، يەنى دېڭىزغا ئوخشىغان ۋۇجۇدۇمدىكى شۇ نېمىلەر بار، دېڭىزغا ئوخشاش نېمىلەر، شۇنداق قەلبىمگە يەتتى دېمەك. مېنى ئاشۇ يەرگىچۇ يەتتى. ئانداق بولغاندىكىن دەپتۇ ئەمدى. رەسمىي قەلبىگە يېتىپ تەسىر قىلدى بۇ گەپ دېگەن گەپ. ئاندىن كېيىن دېدى، هات يدك أبايعك. كەلتۈر سېنىڭ قولۇڭنى، مەن ساڭا بەيئەت قىلىمەن، ئىسلامغا بەيئەت قىلىمەن. دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى. ۋە دېدى ئىبن ئابباس، شۇڭا بۇ ئادەم پەيغەمبەرگە بەيئەت قىلغانتى. دېدى. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، كېسەل ساقايتىدىغان مەككە مۇشرىكلىرى، ۋاي، مۇشۇنداق كېسەل ساقايتىدىغان بىر ئادەم. بۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساراڭ دەيتتى. ساراڭ دېگەندىن كېيىن بۇ ئادەم ساراڭنى ساقايتىمەن دەپ كۆرۈشۈپ تۇرۇپلا، بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى ئاڭلاپلا بۇ مۇسۇلمان بولۇپ كەتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىدىكى ئالامىتى مانا مۇشۇ، شۇ ئەمدى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئۈچىنچى ھەدىس. ئۈچىنچى پەسىل. ئىككىنچى پەسىل يوقكەن بۇ بابنىڭكى. ئۈچىنچى پەسىل ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، ئىبن ئابباس. ھەدىس بايان قىلدى ماڭا ئەبۇ سۇفيان ئىبن ھەرب. ئۆزىنىڭ ئاغزىدىن مېنىڭ ئاغزىمغا. يەنى مەن ما گەپنى ئۆزىنىڭ ئاغزىدىن ئاڭلىدىم دەيدۇ. ھېچقانداق بىر خەتنى يېزىپ ئۇنداقچۇ ئەمەس دەيدۇ. دېدى بۇ ئىبن ئابباس، مەن، دېدى بۇ ئەبۇ سۇپيان، ماڭدىم مەن، بىر مۇددەتتىكى بولغان ئىدى، مەن بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسىدىكى مۇددەتنىڭ ئۆزىدە مەن تىجارەت قىلغان كىشى دەپ، مەن بۇ ئادەم شامغا باردى ئەمدى. دىمەشق، شامغا. شۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ھۇدەيبىيە يىلى كېلىشىم قىلدى يا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ مەككىدىن شامغا بارىدىكەن تىجارەت قىلىمەن دەپ شۇ مۇددەتتە، دېدى بۇ ئەبۇ سۇپيان. شۇ ئارىدىكى مەن شامدا ئىدىم. يەنى شامدا. شۇنداقلا كەلتۈردى بىر كىتابنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ھېراقلى كىتابنى، بىر مەكتۇپ كەلتۈرۈپتۇ. مەكتۇپ، يەنى خەت كېپتۇ. بۇ قارىغان چاغدا شۇ ھىجرەتنىڭكى 9-يىلى ئەتراپىدا ئەمدى. دېدى بۇ ئەبۇ سۇپيان ۋە بىرتىن دىھيەتۇل كەلبى بۇ مەكتۇپنىڭكى ئۆزىنى بۇ ھېراقلىغا ئۆزى يالغۇز ئەكىپتىكەن. ئەكەلگەندىن كېيىن بۇ دىھيەتۇل كەلبى بۇ مەكتۇپنىڭكى ئۆزىنى مانا بۇسرا دېگەن شەھەرنىڭكى كاتتىسى بولغان ۋالىسىغا بېرىپتۇ. ۋالىسىغا بەرگەندىن كېيىن بۇ گەپنىڭكى، مەكتۇپنىڭكى ئۆزىنى بۇسرانىڭكى ۋالىسى ھېراقلىغا بېرىپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ھېراقلى قانداق بولغان، ھازىرقى مۇشۇ ئىستانبۇلدىن، يەنى قۇستانتىندىن بۇ ئاشۇ بىر ئىشنى قىلىمەن، بەيتۇل مۇقەددەس تاۋاپ قىلىمەن دەپ چىقىپ، شۇ ئارىلىققا شۇنداق بېرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىگە بۇ ئەبۇ سۇپيان توغرا كېلىپ قالىدۇ. بۇ تۇرىدىغان يېرى بولمىسا قۇستانتىن، مىشەدە مەركەز. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە بەيتۇل مۇقەددەسكە بېرىپ بىر ئىشنى قىلىپ، ئايا بىر ئىشى بار مۇھىم. شۇ يەردە تاۋاپ قىلىپ، يەنە بېسىپ بىر ئىش قىلىپ، مۇشۇنداق قىلىمەن دەپ يولدا كېتىپ بېرىپ، شۇ يەرگە كېلىدىغان ئادەمكەن. شۇ يەرگە چۈشۈپتىكەن، شۇ شامغا چۈشۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەبۇ سۇپياننىڭكى ئۇ چاغدا پەيغەمبەر بولۇپ ھەممە يەرگە تاراپ كەتكەن گەپ. تاراپ كەتكەندىن كېيىن ئەبۇ سۇپيان بۇ ھېراقلى قوپۇپ، ئاندىن كېيىن، مۇشۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن ئۇنداق بولسا دەپ بىر مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ سۇپياننىڭكى مۇشۇنىڭ كېلىشىدە ھېراقلىنىڭ كېلىشى توغرا كېلىپ قالىدىكەن. توغرا كېلىپ قالغاندىن كېيىن ھېراقلى دېدى، ئايا، ما ئورۇندا، يەنى شامدا، مانا ما ئەر كىشى، ما ئادەمنىڭكى، ئۇ مەن پەيغەمبەر دېگەن ئادەمنىڭكى قەۋمىدىن بىر ئادەم بارمۇ ھازىر ما شامدا؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇلار دەپتۇ، ۋاي، بار دېگەندىن كېيىن، شۇڭا قىچىردىم دەيدۇ بىر نەچچە ئادەمنىڭ قاتارىدا. بەس، كىردۇق بىز، ھېراقلىنىڭ قېشىغا كىردۇق. قىچىرىپ ئەكىپتۇ بۇلار، ۋاي، كەل دەپ. دېگەندىن كېيىن ئولتۇرغۇزدۇق. ئولتۇردۇق بىز ئۇنىڭكى ئالدىدا. ئولتۇرغۇزۇلدۇق. ئاشۇ ھېراقلىنىڭ ئالدىدا ئولتۇرغۇزۇپتۇ. ھېراقلى دېگەن پادىشاھ ئەمدى شۇ چاغنىڭ ئۆزىدە قۇستانتىننىڭكى پادىشاھى ھېراقلى دەپ ئاتايدۇ. دېدى بۇ ھېراق، «أيكم أقرب نسبا من هذا الذي يزعم أنه نبي؟» سېنىڭ ئىچىڭدىن نەسەب جەھەتتە ما پەيغەمبەر دەپ يۈرگەن ئادەمدىن كىم بەك يېقىن؟ ئەڭ نەسەب جەھەتتە كىم بەك يېقىن دېگەندىن كېيىن، دېدى ئەبۇ سۇپيان. دېدىم مەن، مەن دېدىم. ئاندىن كېيىن مەن دېگەندىن كېيىن ئۇلار مېنى ھېراقلىنىڭ ئالدىدا ئولتۇرغۇزدى. ۋە ئۇلارنى مېنىڭ ئەسھابلىرىم مېنىڭ ئارقامدا ئولتۇرغۇزدى. ئاندىن كېيىن قىچىردى ئۆزىنىڭ تەرجىمانىنى. تەرجىمانى قىچىرغاندىن كېيىن ئۇمۇ كەلدى. كېلىپ ھېراقلى دېدى. دېگىن سەن بۇلارغا. جەزمەن مەن، ما، مەن پەيغەمبەر دېگەن مۇشۇ كىشىنىڭكى ئۆزىدىن مەن سورايمەن بۇلىدىن. ما ئادەمنى سورايمەن. پەس ئەگەر ماڭا بۇ ئادەم ماڭا يالغان گەپ قىلسا، مانا، فكذبوه. ئەگەر ما ئادەم، ھازىر مەن ما ئادەم سورايمەن ئەبۇ سۇپياندىن. ئەبۇ سۇپيان ماڭا يالغان گەپ قىلىپ، يا توغرا دېمەي، مۇشۇنداق قىلغان بولسا، مەن دېمەك، ما ئادەمنىڭ ئۆزى ئاشۇ پەيغەمبەرگە يالغان گەپ قىپتۇ. يەنى پەيغەمبەر رەسمىي پەيغەمبەركەن دەيمەن دەپ مۇشۇنداق قىپتۇ ئەمدى ھېراق. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ سۇپيان، قەسەم ئاللاغىكى، ئەگەر شۇنى قورقۇنچ بولمىسىكى، مېنى تەسىر قىلىدۇ ماڭا يالغانچىلىق. ئاشۇ يەردە يالغان قىلىشنىڭكى، يالغان گەپ قىلىشنىڭكى ئۆزى ماڭا ھازىر مۇشۇنداق تەھدىت قىلدى ماۋۇ. ئاشۇ يالغان گەپ قىلىشنىڭ ئۆزى تەسىر، ئاشۇ مانا ماڭا تەسىر قىلىدىغان بىر ئىش بولمىغان بولسىتىن، مەن مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توغرۇلۇق مەن ئۇ ھېراقلىغا يالغان گەپ قىلدىم. ئۇ دېگەن كاززاپ، بىر نەرسە مۇشۇنداق دەيتتىم دەيدۇ. مەن ئاشۇنداق دەپ قالسام، ئۇ ئۇقۇپ قالسا، ئاندىن كېيىن، ھە، بۇ يالغانچى ئىكەن ئەمەسمۇ بۇلار؟ دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ. بۇنى قورقۇپ مۇشۇنداق دېگەن، ئۇ يالغان گەپ قىلالماپتۇ. ئاندىن كېيىن دېدى بۇ ھېراق ئۆزىنىڭ تەرجىمانىغا. سورا ما ئەبۇ سۇپياندىن. قانداق بۇنىڭكى نەسىبى سېنىڭ ئىچىڭدە، نەسىبى ئاتا-ئانىسى جەمەتى. يەنى بۇ قانداق؟ دېگەندىن كېيىن دېدى ئەبۇ سۇپيان، دېدىم مەن، ئۇ بىزنىڭكى ئىچىمىزدە نەسەبنىڭ ئىگىسى. ئالاھىدە ئەبۇ تالىپ، يەنى ئابدۇل مۇتتەلىپ، ھاشىم، قۇرەيش دېگەن قەبىلىنىڭ ئىچىدىن چىققان شۇنداق مەشھۇر نەسەبنىڭ ئىچىدىن بۇ ئادەم. ھېچقانداق نەسەب چاتاق يوق، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھېراق، ئايا، بۇنىڭكى ئاتىسىدىن بىر پادىشاھ بولغان ئادەم بولغانمۇ؟ دېگەندىن كېيىن دېدى، مەندە ياق، ئۇنداق بۇنىڭكى ئاتا بوۋىسىدىن بىر پادىشاھ بولغان ئادەم بولۇپ باقمىغانتى دېسەم، دېدى، ئايا، سىلى بۇنى، مانا بۇ ئۆزى بۇرۇن دېگەن نەرسىدىن بۇرۇن، بۇ ئادەمنى يالغانچى قىلىپ سىلەر تۆھمەت قىلىپ باقتىڭلارمۇ؟ بىرەر قېتىم يالغان گەپ قىلىپ باقتىڭمۇ؟ يالغانچى دەپ باقتىڭلارمۇ؟ دېدى. دېگەندىكى دېدى، مەن ياق. ئۇنداق بۇ يالغانچى قىلىپ باقمىدۇق بۇ ئادەمنى. دېگەندىكىن دېدىم مەن، دېدى يەنە ئەبۇ سۇفيان، نېمە، ھىرەق. ئۇنىڭغا ئادەملەرنىڭكى ئۇلۇغى، يەنى كاتتىسى ئەگىشەمدۇ ياكى ئاجىزلىرىمۇ؟ يەنى تۆۋەن تەبىقىدىكىلەرمۇ؟ دەپ سورىدى. سورىغان دېدىم مەن، دېدى ئەبۇ سۇفيان، دېدىم مەن، بەلكى ئۇ ئادەملەرنىڭكى ئاجىزلىرى، قۇللىرى، قول ئىلكىدە يوقلىرى، بىچارىلەر ئەگىشىدۇ بۇ ئادەمگە. ئەمما بايلىرى، يۇقىرى تەبىقىلەر ئەگەشمەيدۇ. دېسەم، دېدى بۇ ھىرەق، ئايا كۆپىيىۋاتامدۇ ئەگەشكەن ئادەم يا كۈندىن كۈنگە ئازىيىۋاتامدۇ؟ دېدى. دېگەندىكى دېدىم مەن، ياق، بەلكى كۆپىيىۋاتىدۇ كۈندىن كۈنگە، دېدىم. دېدى بۇ ھىرەق، ئايا مۇرتەت بولغان، يېنىپ كەتكەن ئادەم بارمۇ؟ ئۇلارنىڭكى ئىچىدىن بىر ئادەم ئۆزىنىڭكى دىنىدىن، مانا شۇ ئادەم شۇ دىنغا مانا كىرگەندىن كېيىن دىندىن يېنىپ كەتكەن ئادەم بارمۇ؟ شۇ دىننى ئۆچ كۆرۈپ. سۇختەن، يەنى مەپئۇللەر. يەنى ئاشۇ دىننى ياخشى سەت كۆرۈپ، دۈشمەن كۆرۈپ، دىنغا كىرىپ بولغاندىن كېيىن دىندىن يېنىپ كەتكەن ئادەم بارمۇ يوقمۇ دېسەم، دېدى ئەبۇ سۇفيان. دېدىم مەن، ياق، ئۇنداق ئادەم يوق دېسەم، دېدى يەنە ئۇ، ئايا، سىلەر ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ باقتىڭلارمۇ؟ دېدى دەيدۇ. دېدىم مەن، ھەئە، ئۇرۇشتۇق دېسەم، دېدى ئۇ، قانداق بولدى سىلىنىڭكى ئۇلار ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇشۇڭلار قانداق بولدى؟ دەپ سورىدى. سورىغاندىن كېيىن دېدى ئەبۇ سۇفيان، دېدىم مەن، تەكۇنۇل ھەرب بەينىنا ۋە بەينە سىجال. مانا بىز بىلەن ئۇلارنىڭكى ئۇنىڭ ئوتتۇرىسىدىكى ئۇرۇش مۇشۇ نېمە بولىدۇ؟ يەنى دەۋر. بىردەم ئۇ غەلىبە قىلىدۇ، بىردەم بىز بىر غەلىبە قىلىمىز. مۇشۇنداقچۇ بولىدۇ. يەنى يېتىدۇ ئۇ بىزگە ۋە يېتىمىز بىز. يەنى ئۇ بىزنى غەلىبە قىلدى بىزنىڭ ئۈستىمىزدە، مەسىلەن، بەدر ئۇرۇشىدا ۋە بىز يېتىمىزكى ئۇھۇد ئۇرۇشىدا بىز مۇشۇنداق قىلىۋاتىمىز. يەنى مۇشۇنداق بولۇۋاتىدۇ ئەمدى. بىردەم ئۇ، بىردەم بۇ، مۇشۇنداق بولۇۋاتىدۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ يەنە ھىرەق، ئايا بۇ خىيانەت قىلامدۇ بۇ؟ دېدى. دېگەندە مەن، ياق، خىيانەت قىلمايدۇ. يەنى ئەھدىگە، كېلىشىمگە خىيانەت قىلامدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ دېدىم، ئەبۇ سۇفيان دەيدۇ، ياق، كېلىشىمگە، ئۇنداق گەپ سۆزگە خىيانەت قىلمايدۇ دېسەم، قىلمايدۇ. لېكىن بىز شۇنىڭدىن مۇشۇ مۇددەتنىڭ ئىچىدە، يەنى مۇشۇ ئەھدىنىڭ ئىچىدە، كېلىشىمنىڭ ئىچىدە بىلمەيمىز بىز، نېمە ئۇ شۇ مۇددەتنىڭ ئىچىدە قىلغان ئىش، نېمە قىلغان ئەھدىسىگە ۋاپا قىلامدۇ، قىلمامدۇ، خىيانەت قىلامدۇ، قىلمامدۇ، بىز بىلمەيمىز. ئەمما شۇ كېلىشىمنىڭ ئىچىدە بىز دېسەم، دېدى ئەبۇ سۇفيان، قەسەم ئاللاغىكى، ماڭا مۇمكىن بولمىدى. بىر سۆزنىكى مەن شۇ دېگەن ئاش كۆپ سۆزنىڭ ئىچىگە بىردە بىر شەيئى، ما گەپتىن باشقا بىر شەينى كىرگۈزۈشكە، ما ھىرەق سورىغان گەپنىڭ ئىچىگە ھېچقانداق كىرگۈزۈشكە، بۇنى مەن پېتىنالمىدىم دەيدۇ. پەقەت مۇشۇ گەپنى كىرگۈزدۈم دەيدۇ. ھە، بىز ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق كېلىشىمدە. ئەمما بۇ خىيانەت قىلامدۇ، قىلمامدۇ، مەن بىلەلمەيمەن دېگەن ما گەپنى دېيەلدىم دەيدۇ. ئاراندا. دېگەندىن كېيىن دېدى ھىرەق، ئايا، ما گەپنىڭ ئۆزىنى بۇنىڭدىن بۇرۇن بىر ئادەم دەپ باققانمۇ؟ دەپ سورىدى. سورىغان دېدىم مەن، ياق، ئۇنداق دەپ باقمىغان بۇ ئادەم. بۇندىن بۇرۇن بىرسى مەن پەيغەمبەر دەپ باقمىغان بۇ يەردە دېسەم، ئاندىن كېيىن دېدى بۇ ھىرەق ئۆزىنىڭ تەرجىمانىغا، دە سەن ما ئادەمگە، ئەبۇ سۇفيانغا. جەزمەن مەن سەندىن ئۇنىڭكى، سېنىڭ ئىچىڭدىكى نەسىبىدىن سورىدىم. سورىسام دېدىڭكى، جەزمەن بۇ ئادەم بىزنىڭ ئىچىمىزدە، سېنىڭ ئىچىڭدە ناھايىتى نەسەبنىڭ ئىگىسى دېدىڭ. مانا پەيغەمبەرلەر شۇنداق بولىدۇ. مانا ئېلىۋېرىلىدۇ بۇ پەيغەمبەرلەرنى ئۆزىنىڭكى قەۋمىنىڭكى ئەڭ ئالىي نەسەبنىڭ ئىچىگە ئەۋەتىلىدۇ. ۋە سورىدىم مەن سەندىن، ئايا بۇنىڭكى ئاتا-ئانىسىنىڭ ئىچىدە بۇرۇندىن بىر پادىشاھ بولغان ئادەم بارمۇ دېسەم، دەپ سورىسام، سەن دېدىڭ، ياق دېدىڭ. بەس دەيمەن دەيدۇ. ئەگەر بۇنىڭكى ئاتا-ئانىسىدىن بىرەر بىر ئادەم پادىشاھ بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ دەيتتىم، ھە، بۇ ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، بوۋىسىنىڭكى بىر پادىشاھ تەلەپ قىلىۋاتقان ئادەمكەن دەيتتىم. مەن ھازىر، ۋاي، مەن پەيغەمبەر دەپ چىقتى يا. ۋە سورىدىم مەن سەن ئۇنىڭكى ئەگەشكۈچىلىرىدىن. ئۇ ئەگەشكۈچى ياكى تۆۋەن بىچارە بولغان نامرات كىشىلەرمۇ ياكى ئۇ كاتتا، مانا، جەمئىيەتنىڭكى ئەڭ ئۇ ئۈستى بولغان كىشىلەرمۇ دەپ سورىدىم. سورىسام دېدىڭكى، سەن ئۇلارنىڭكى ئاجىزلىرى دېدىڭ. يەنى تۆۋەن تەبىقە، كەمبەغەل، بىچارىلەر دېدىڭ. مانا بۇلار پەيغەمبەرلەرنىڭ ئەگەشكۈچىلىرى. زادى پەيغەمبەرلىك تارىختىن بۇيان تۆۋەن تەبىقىدىكى ئادەم ئەگەشكەن. يۇقىرىغا ئەگەشمەيدۇ زادى، ھازىرمۇ شۇنداق. ۋە سورىدىم مەن سەندىن، ئايا سىلەر بۇنى بىرەر بىر يالغانچىلىق بىلەن، ما گەپنى دېيىشتىن بۇرۇن بىرەر بىر يالغانچى گەپ بىلەن سىز تۆھمەت قىلغانمۇ دېسەم، دېدىڭ سەن، شۇنداق دېدىڭكى، ياق، ئۇنداقچۇ قىلمىغان. ھەرگىز يالغانچىلىق قىلىپ باقمىدى دېدىڭ. تونۇدۇم مەن جەزمەن، سەن ئەگەر بۇ ئادەم يالغانچىلىق، ئەگەر بۇ ئادەم ئەگەر بولمىغان بولسا، يالغانچىلىقنى جەزمەن قىلمىغان بولسا، مەن ئادەملەرگە يالغانچىلىق قىلمىغان بولسا، ئاندىن كېيىن بارغاي بۇ ئادەم ئاللاغا يالغانچىلىق قىلغاي، بۇنداق بىر ئىشنىچۇ قىلمايدۇ. ئادەملەرگە يالغانچىلىق قىلمىغاندىن كېيىن ئاللاغا ياردەمچى، ئادەملەرگە يالغانچىلىق قىلمىغاندىن كېيىن ئاللاغا يالغانچىلىق قىلمايدۇ دېدىم. ۋە سورىدىم مەن سېنىڭدىن، مانا بۇ ئادەمنىڭكى شۇ دىنىغا كىرگەندىن كېيىن بىر ئادەمنىڭكى ئۆزى شۇ دىننى ئۆچ كۆرۈپ مۇرتەت بولغان ئادەم بارمۇ دەپ سورىسام، دېدىڭ سەن يوق دېدىڭ. شۇنىڭغا ئوخشاش ئىمان قاچانكى مانا ئارىلاشسا بىر قەلبلەرنىڭكى ئاشۇ نېمىسىگە، ئەڭ ئىچكى قاتلىمىغا، بەشاش، ئەڭ ئىچكى قاتلىمىغا ئاشۇنداق ئارىلاشقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا قاچان ئارىلاشقان ئىش، قەلبىنىڭكى ئىچكى تەرەپكە ئىمان ئارىلاشسا، ئىچىگە كىرىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسان دىننى نېمە قىلمايدۇ، يانمايدۇ. ما ئادەم بىلىدىكەن ئىماننى. شۇنىڭ بىلەن سورىدىم مەن سەندىن، ئايا بۇ ئەگەشكەن كىشى كۆپىيىۋاتامدۇ ياكى كېمىيىۋاتامدۇ دېسەم، دېدىڭ سەن، ئۇلار كۈندىن كۈن كۆپىيىۋاتىدۇ دېدىڭ. شۇنىڭغا ئوخشاش ئىمان مۇشتاق بولىدۇ. ھەتتاكى مانا تامام بولغاي بىر ئىمان. يەنى پۈتۈن ئاللانىڭ ئىرادىسى نەگە بولىدۇ؟ مانا مۇشۇ نەرسە تامام بولغانغا كۈندىن كۈنگە ئاۋۇيدۇ دەيدۇ. ۋە سورىدىم مەن سەندىن، ئايا بۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ باقتىڭمۇ دەپ سورىدىم. سورىسام دېدىڭكى، ھە، بىز ئۇرۇشۇپ باقتۇق دەپ مۇشتاق، مۇشتاق دېدىم. مانا ئۇرۇش بىز بىلەن ئۇنىڭ ئوتتۇرىسىدا مانا سىجال، يەنى سىجىل، يەنى مۇشتاق قىزغىن بولۇۋاتىدۇ، يەنى قىزىق ئوتتەك، يەنى بىردەم ئۇ، بىردەم بۇ غەلىبە قىلىپ مۇشتاق بولۇۋاتىدۇ. مانا يېتىدۇ سىلىدىن ۋە سىلى ئۇلاردىنچۇ يېتىسىلەر. مۇشتاق دېدىڭ. شۇنىڭغا ئوخشاش ئەلچىلەر مۇشتاق بولىدۇكى، ئۇلار سىنىلىدۇ. مەن ئەلچى دەپ ئاللا تائالا ئۇنى بىر ئۈلگىسى ھەممىنى غەلىبىنىڭ ئۈستىگە غەلىبە قىلىپ مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغ سىناق بولمايدۇ. مانا پەيغەمبەر تۇرغۇن، ئەنە پەيغەمبەر ئۆز قوماندانلىقى ئىچىدە تۇرغۇن، ئۇ چاغ مەغلۇپ بولغان ئىشىم بولىدۇ. بۇ بىر سىناق پەيغەمبەرلەرگە. ئاندىن كېيىن بولىدۇ ئۇنىڭ ئۈچۈن ئاقىۋەت. بىر كۈن غەلىبە بولۇپ قېلىپ، يەنە بىر كۈن مەغلۇپ بولۇپ، ئاخىر ئاندىن كېيىن بۇ غەلىبە قىلىدۇ. سورىدىم مەن سەندىن، بۇ خىيانەت قىلامدۇ دەپ سورىسام، دېدىڭكى، ئۇ خىيانەت قىلمايدۇ دېدىڭ. مەن پەيغەمبەرلەر ھەرگىزچۇ خىيانەت قىلمايدۇ. سورىدىم مەن، ما گەپنىڭ ئۆزىنى بۇندىن بۇرۇن بىر ئادەم دەپ باققانمۇ، مەن پەيغەمبەر دېگەن گەپنى دېسەم، دېدىڭ سەن، ياق دېدىڭ. دېدىم مەن، ئەگەر ما گەپنىڭ ئۆزىنى بۇندىن بۇرۇن بىر ئادەم دەپ باققان بولسا، مانا دەيتتىم، مانا رەجۇلۇن ئىئتەممە بىقەۋلىن قىلە قەبلەھۇ دەيتتىم. يەنى بۇ بىر ئادەمكەنكى دېيىلگەن، يەنى ئەگىشىپتۇ، بۇرۇن دېگەن ئادەمنىڭ گېپىگە ئەگىشىپ ئاندىن كېيىن ما ئادەم دەپتۇ دەيتتىم. ئەمما دېدىڭكى، بۇنىڭ ئالدىدا ھېچقانداق بىر ئادەم دەپ باقمىدى دېدىڭ. دېدى ئەبۇ سۇپيان، ئاندىن كېيىن دېدى بۇ ھىرەق، بىما يامۇرۇكۇم، سىلى نېمىگە بۇيرۇيدۇ؟ دەپتۇ. دېگەندە دېدۇق بىز، نېمە دېدۇق؟ ئاندىن كېيىن قالغان ھەممىسى. ۋاي، ئۇ بۇيرۇيدۇ بىز ناماز ئوقۇشقا، زاكات بېرىشكە، يېقىن بىر تۇغقانلارغا داۋاملىق ئەسكى قىلىپ تۇرسۇن، ئۇنىڭ بىلەن ئالاقە ئۈزمەي، مەن ئارىلىشىپ، ھەدىيە قىلىپ، مۇشۇنداق كۆرۈشۈپ، زىيارەت قىلىپ تۇرۇشقا مۇشۇنداق بۇيرۇيدۇ. مەن ئىپپەتلىك بولۇشقا مۇشۇنداق بۇيرۇيدۇ دېدۇق. دېسەك، بۇ ھېراقل دېدىكى، ئەگەر دېگەن نەرسەڭ مانا ھەق بولغان بولسا، جەزمەن ئۇ جەزمەن پەيغەمبەركەن دەيدۇ. بۇ ئۇقۇپتىن. ۋە جەزمەن بولغان ئىدىم ئەمدى. بېرىتىمەن، بىلىتىم، شۇنى جەزمەن بۇ پەيغەمبەر چىقىدۇ. زادى تەۋراتتىمۇ بار، ئىنجىلدا بار، ئوقۇۋاتقان ئۇ بىلىدۇ زادى. بىر پەيغەمبەر كېلىدىكەن دەپ. لېكىن مەن بولماپتىمەن، بۇنى سىلىنىڭكى ئوتتۇرىڭىزدا چىقىدۇ دەپ مۇنداق بىر گۇمان قىلىپ باقماپتىمەن. دەپ شۇنداق دەپتۇ. بۇنىڭ نىيىتىدە ما ئەرەبلەردىن چىقمايلا، بىزنىڭكى يەھۇدىي، يەنى مانا شۇ خىرىستىيانلارنىڭكى ئىچىدە شۇ يەردە چىقىپ قالدى دەپ گۇمان قىپتىكەن. ئەگەر بىر جەزمەن، مەن بىلسەم شۇنىڭكى جەزمەن، ئۇنىڭغا ئىخلاس چۇ قىلىمەن. يەنى ئىخلاس قىلىمەنكى، مەن ئۇنىڭغا خالىس خىزمەت قىلىشقا مەن يېتىمەن. مۇشۇنداق مەن بىلگەن بولسىتىم، ھەر ئاينى مەن ياخشى كۆرەتتىم مەن ئۇنىڭ ئۇچقۇچىنى. يەنى ئۇنىڭغا خىزمەت قىلىپ، مۇشۇنداق قىلىشنى مەن بۇنى بىلگەن بولسام. يەنى مېنىڭ ھازىر دېگەندەك ئۇنداق شۇ مەن بىر پادىشاھ دەيدۇ ئەمدى. مانا جىق ئادەم بار، مەن بۇنى شۇ قىلالمايمەن. ئۇنداق بولغان بولسا مەن بۇنىڭكى مەن ئۇچقۇچىتىم. ۋە ئەگەر بولسام ئۇنى قەشتە بولسام ئۇنىڭ ئىككى پۇتىنى شۇ يۇيتتۇم. ۋە دەپ شۇنداق دەپتۇ. ۋە جەزمەن يېتىدۇ بۇنىڭكى مېنى ھۆكمى، پادىشاھلىقى مېنىڭكى ما ئىككى قەدىمىمنىڭ تەھتىگە يېتىدۇ. مەن تۇرۇۋاتقان پەلەستىنگە، يەنى قۇستانتىنىيە، ئىستانبۇلغا يېتىدۇ. بۇنى چاتاق يوق، دەپ شۇنداق دەپتۇ. ئاندىن كېيىن قىچىدى بۇ ھىراق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەۋەتكەن مەكتۇبىنى شۇ قىچىدى. قىچىرىپ ئاندىن كېيىن بۇ ھىراق ئۇ مەكتۇپنى ئوقۇدى. يەنى تەرجىمان ئوقۇتىدۇ، نېمە دەيدىكەن دەپ ئوقۇت دەپ. ئوقۇيدۇ، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىمىز دەيدۇ، ئۇ ھېلىقى باشقا رىۋايەتلەردە بار. ئاندىن كېيىن، ۋاي، قانداق قىلىمىز دەيدۇ، مۇشۇنداق قىلىمىز دەيدۇ، گەپنى ئۇققاندىن كېيىن. قالغاننى ئۇنىمايدۇ، ۋارقىراپ، جارقىراپ ئاشتاق قىلغاندىن كېيىن، ۋاي، مەن سېنى سىناپ باقتىم، مەن ئۇنىڭغا ئەگىشىش دېمىدىم دەپ ئاشتاق دەيدۇ، باشقا رىۋايەتلەردە بار. يەنى مۇشۇ دېمەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ دەلىلى. پاكىتى. يەنى دېمەك، بۇ خالىس نىيەت بولغان ئادەم بۇنى چۈ بىلىدىغان گەپ. بولمىسا چۈ بىلمەيدۇ ئۇنى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.